كلاتكم كما يكنيكم أحوات نتي رمون أدمهيكم ميتيمة زعبا زر استغزار عدد سلازهابكم نيا مسجد كم كل شعب ترأستي من البات مكونج الزربان صاحبيناتهم مزز قنية غنتات بزتحاز من القعدة أمثل لهم بربا حفشة نوح جزي سلام فرا نوح جزي زي حسبوا اللي زنوركو قدايو مغنياتو انتايو بتقرين يستاي زبها المسلانيرو كويكا بمانكا كزحلكا بيدكا زبها النيرو حجي ترأستون نابو قطو بزخدة من قدي بعامي درجة خزارة ولو سوها انتايو مجمريا سبات نمنتايم زتواهب زربا بملو كندز استماورو نتي كفالا اليوم زخيل نتي عبر إلهم زحسبوه طرح قونج إلهم أوتيهم أبقى جامعة على دو علو انتهيت علامة أتز علامة مجمريا أتز عبي خسارة أتي زعبي سئل خسري زي مخالي زعبي سئل خسري زي مخال مالتاي مالتيو حدث اللي حرد ساعات فران كلتا ساعات تزاريبو كابز ملو زربازي قنصلا بيلكا كفالات انتوصي خايو حد حدون زغاراچو زرباتات كمنسي انا ابنت ابجلجل قداسي تحتتمو از قدايز كما يتري انت لمها و سامعنا يسامع انت بلو قدايات الله حدث بلا تزاربو خلص افتنا يتسبريتو تسامعن اي تسامع بسامع له مغنياتات إلكا إزي تبل كابت كل السماعك ليس سامع له مغنياتك إزي تبل مالتي تاي مالتي نخلتي شنخات رئيخا جدنا يكونن نوح جزي زتزارب سب نوح جزي خزارب عدل ذهب كاسب بملو خاب يعزل اتنعا خز عجب نجر كزاربي ويكم كقربي لك تصبه جاي نحب داتي كونتكست نايت زربا بملؤ زي وسيد كايا مقنجل هبيلكا وسيد كاجن ولا تتزارباي بعلو حد زغاراچو زربا كزاربي مالتي كان مقرب دقائق زبولو مستي زي تقنجل زترفه زغاراچو خوينو خصقني معناته كجلص كله خبر كله نبملؤ كملؤ حسابات غير خبر سلازطره سلا مقنجل زربا زبحال دارجا كملمود እንዳኾነ ኸይዱ نوح ክትዛረብ ኮለኻ ብትዕግዝ ትخسمعካ ዘይደልሰብ ተንክሰምዐን ጥራሕ ይخسمع ዝደሊ ተንክሰምዐን ዝደሊ خسمعን ከይክትካለ ተተሪፉ ብዙሕ ኣብነታት ክወኩም ኣብ ብዙሕ ሰሚናራት ገይሽሞኒ ገለገለ ሰባት ሕቶታት ይሓትኻ እቲ ሕቶ ዝሓትኻ ደለው ብማይክሮ ሌቨል ማለተይ በዓል ክስቶ ኢልካ ክትምልስ እዮም ዝደሊ እስኻግን ከምኡ መምላስ ገዲፍካ ሓፈሻዊ ከምዛ ዓይነት ተርእዮታት ዝገብሩ ሰባት እንተለው ነዚ ቃልስና ንድሕሪት ዝመልሶ ከምዛ ዓይነት አካይዳ ኣይጠቕመናን ኢልካ መሊስካ ወዲየ ትብልሞ ኢዱ ሓፋቢሉ ተሓታታይሲ ሕቶ ኣይተመለሰት ንብለካ እምባ መልሳት ፈልጣ ዲኻ መልሳት ፈልጣ ተኾንካ ዳ ንምንታይ ንዓይ ሓቲትካን نتا زحتت كان نحطه أنا ملسا إلى زحسبكوا إذا زقربلك زلخويا بينا إلى بلا قريبيا من البات بتسخاق تعقبوا له زي تخيل من جد قريبيا خون خيلي عند حاجة قاعدين بتتطبق عند بعال كستو إلى خملس دلي خاني بمايكرو ليفل أما بماكرو ليفل حفشة وخفتي أسمات سبات قديف كاس كابتتو مكروتي انتاي نتقري انتاي نمهاري الكاخن زملا نو حتى يتملست نبلك وانا لما حتى زملسكو حساب نخوص دزوب لسبات امبر حتى ملسان زفلط واسبات دامو تاجر يوم تشغر نمرو مود طفطا فيكسر كوني لما حطني تملس زفلط وانت خوينا نابزي خمسه عينت مسرح اندخدك كلها سبات اتن كتب لن زدلخا بتن زدلي ون من جد سلازي بالكاين نتن ناتهم دليت زقربا زبلون نتبي يوسدو نعن قنچلهم يوسدو قنچلهم موسد يوم انتايو ببلو تحساب اندحب اوسيدمو نتزدلي وزلو اجندا كهرمو ما يكلين
نبولو حجي اتوم وسدي كونن شجر توم وسد علام اللو تتقبلايو بنيشتي جمجم كقصل زي بلو كنهر زي بلو ات نيجاتيفيتي بزي حسلسول لولومي نيجاتيف زطعم زربان تمصيملكا تدامقو ابنت مرأيو ابتمكركم رأيو بكبابيكم نتفلطوا ما بكبابيكم زلو سبات لوم زي انت خصتس تمرعي ولو ومنتاي زدا حدش نجر دي من الله دي مرعاوي لكاسقول كسته تفاتيح بولو كلت ازانو مقتال كي ابيو افنچو كمان اذن قيرو ابزي حوندي صقيبندي كمزندي الو نتا تفاتيحو زيما يأتولا يقانيا يوسخلا قال نتا تمرعي جن نتا خسمعها كمان تعقست تودو زي تمرعوت له كفرح دي ولا انتي انوي تاي نمبالي زوم تصلحو اتسخاتو بلو زربا اتسمعي وي ملوء كي سمعه نقولو انا حويسو نقول الناس اطيرو كغيد كيك على مسترفه انتي يخونا له قداي نايتوم قنچل تزربا مقنچل زربا بتسرعات له بولقسبات درجه لنا افتم ودباتون كمزنديلي إلهم اسمات ندا تصوعو زي تصوع الكحسب يلا كلن جنت ناي مقنچل علامه مصلمه نتي زربو قنچل اكل نتي زربو قنچلهم زقربولو زلو اكل نيجاتيف سئلي كم زركب نمغبار زخيد اكايداي حدا قدامي قطاو صعبين نايزن تايو تبلاك ميليني سمصلام مالتي قدامي علامو سمسي اصلم كحراي دحرس مصلام ك انتاي خمص دحرس مصلام تزعابيرا ملء كونتكست داي تحسب نافتم كالوت اكلات زي سمعو نخيبصح انقفات كون كالله ስለዚህ ዝበለጹ ሓሳባቱን መጽዮም እንተነሮም ድሕሪታ ዝቆንጨልካ ዘረባ ናብ ኣይተቀልብን ኢኻ ናፍታ ዝደለኻያ ዝተቆንጨለት ምስሓስካ በቃ ቀልቢ ዓጽም ምስሓዘ ካላ አይሪን ናብታ ዓጽም ያቃልቡ ዝቆንጨል ዘረባ ካነታ ዝቆንጨላ ምስሓዘ እቲ ብድሕሪን ብቅድሚን ዝበሃል ኣይሰማዕኒ ኣብነት ብዙሕ ክበኩም ይኽእል ይሕዋትሎም ያስተውዕሉሞን ኣብ እክብ ዝበለ ሰባት زيهم ريخا زي تفلت سب متيو انتي دا ريخا يفلت غاشا ديخا بموبلو هو غاشاي 30 عامت يرب لكاس لكن دا قد ريخا يفلتني لكا تقص هو غاشاي يلوس لزجمره طرح هو غاشاي 30 يرب كويد بلكا دل تن 30 اي انتي كاني هو غاشاي يلوس لزجمره لكن دا قد غصك حدش نكو ريخا يفلتني تقصل تمليكا دي خصنيحكا خون كاسيت ويس نت 30 عمد ذا سمعت عقست دي ديبلكا انت يكون كي حمو نبولا حسابس قاعد ود زي تصبيه دحريو نافت خالق تخيد مالتي نافنا لين نتا قدامي تتسمع نجر نع حيسكا منهارالو ويكاني وا غاشاري خايلكاسي اي نباري ثلاثه معلتي تلكاس وانت داري اكازي فلت نبار تكون كايلي قصل علال نباري ثلاثه معلت غير كويد بلو دلو ثلاثه معلت داخم غير نبار كون حجت زلينا دلو كل نجرات انتايو هدي الكا واتاتحت بالدلا نباري تبل ثلاثه معلت تبل ثلاثه معلت دا نبار دي زبل لبوناينا ندلدل حج ويكا وا غاشاي تبل 30 عمت تبل 30 عمت الكادو دا غاشالوي كمزي ازبل سب انتايو قنچلو نتا قداميت زي وسدي نقدمون دحيرون زمته كسمع زخل سبي كمزي زي حلف زي غديلنا دللهم حج لا تزارب كخلقا تزاريبل كادي خايلهم زربا قاريتهم اسوك اخزاربو دلي زرباي تزاريبل كادي خايلو اقاريتنس بينا شوهاتي خصوم ايلو زصبب مز سبز نتزبلكو دحرايكا خلقا غرم تبلن لا زربا او حدا اخيوا بحنساب قبيل كخلقاس حدا يدو حفابيل تسيس كمز مسلنكو كمزي ترديوا زليلس اسخا خمي تردي كايل خاي نغرك اسخاس كمي تردي كايل خاص كمز مسلن يلس تسي نغر وا
ንዓታ ዝበለፀት መንገዲ እንታይ እያ ዘይተረዳእካ ወይ እዚ ጉዳይ እዚ ከመይ ገይሩ እዩ ከምዚ ድኸውን ኢልካ መብርሂ ዶ ክትሓትት ኣለካ ወይስ ከመይ ኢኻ ክትከይድ ዘለካ ታዛ ዓበየት ፀገም ዝሪኣ ዘለኹ ሕጂ ናይቲ ተቐባላይ ሸነኽ እያ ናይቲ በሃላይ ኣይኮነን እቲ በሃላይ ዕላማ ኣለዎ ናይቲ ተቐባላይ ሸነኽ ግን ንምንታይ ክልተ ወገን ከይረኣየ ይፈርድ ራእይዎ እሞ ህዝብና G15 በልዎ ቅድሚኡ መንካዕ በልዎ ብዓብዩ ትገርመኒ ዘረባ ኣላ ኩሉ ሻዕ ብቐዳማይ እውን ጠቂስና ኣብ ገለ ጠቂሶማ ነይሮም ዛረበላ ነይሮም እቶም ወደ ገባ ኮይኖም ዝኣትዉ ዝነበሩ ተጋደልቲ ናይ ህዝባዊ ግንባር ድሰምዖም ተዝረኽቡ ሳቶም እዚ ኩሉ በዓት ዝወርደና ዘሎ ምወረደና ዶ እዚ ኩሉ ሽግር ሕጂ ዝወርደና ዘሎ እዚ ኩሉ በዓል ፈሮ ዝነበሩና ሕጂ ኣብ ሓልዋ ሰውራ ዝፍፀም በዓል ተክለ ዓደና ይነፈልጥዎ እንዴ ኣይነገሩ እንዴ ብላዕለዋይ ሓላፍነት ደረጃ ዝነበሩ ንሰውራ ገዲፎም ክወፁ ከለዉ ሰብ ዋባት ገለ ደኣ ከይህሉ ብከምዚኦም ደረጃ ዝነበሩ ሰባት ካብ ዝተኣልዩስ ዝብል ልቦና ዶ ነይሩና ከምኡ ብዘይ ምንባሩ ልቦናና ንህለ ዋጋ ንኸፍል ኣለና ስጋሕ ብሕጂ እውን ከምኡ ከይንቅፅል እዚ ቁንጨላ ዘረባታት ነየው ክንብሎ ክንክእል ኣለና ካብ ሕሉፍና ክንመሃር ክንክእል ኣለና ሰባት ክዛረቡ ከለዉ ኩሉ ሻዕ ትገርመኒ ካልአይቲ ዘረባ እንታይ ኣላ እዚ እኮ ዝቃወም ዘሎ ስብሉ ሓዉ ስለ ዝተኣስሮ እዩ አንቱም ሰባት ከልብና እንዳምንችበ ተገፊፋትና ንኸይድ ዝነበርና ህዝቢ ካብ እንዳምንችበ ከልብና መርፍ ኣውጊእና ንምፅእ ነበርና ህዝቢ ሓውካ መቕረብካ ተኣሲርካ ዘይትዛረብ ክትከውን ደኣሞ ውርደት እምበረ ይሕፍረካ እምበረ እቶም ከምኡ ዝብሉ ዘለዉ ኣበየናይ ደረጃ ናይ መረዳእታ ኣለዉ ማለት እዩ ስኻሲ ከልቢ ገዛውትኻ ተገፊፋ ከይዳ እንዳብኸኻ ካብ እንዳምንችበ ተውፃ ዝነበርካ ሰብካ መቕረብካ ጠፊእካ ተኣሲርካ ክትሓትት ኣይትኽእልን እንታይ ማለት እዩ ሞዚ እዚ ኩሉ ናበይ ዝኸይድ ሰማዓይ እንተዘየለ ዕዳጋ የብሉን እቲ ዝፅይቕ ዕዳጋ የብሉን ሰማዓይ እንተዘየለ ነዚኣ ኢኻ ሕጂ ዝፃረላ ዘለኹ እታ ርእስቲ ዘምፃ ዘለኹ ዝኾነ ዘረባ ተቆንጭሉ ዝመፀና ኣሕዋት እዚኣ ጥራሕ ተዛሪቡ ወይስ ቅድሚኣ እንድሕሪኣና ኣላታ ንበል ሰሚዕና ኢና እቲ ስርዓት ርኢኹም ኢኹም ናይ በዓል ድሮ ዓብ ዘለዎ ድሓን ሃለዉ ታዮም ኢሎምና በዓል ድሮ ተጣላቂና እዚ ኩሉ ሰዓታት ተዛሪቡ ረብሓ ሃገርን ህዝብን ዝሕሉ ናይ ህዝቢ ሽግር ተዛሪቡ ብዘየገድስ ሕልፎም ታሪኾም ወላ ናይ ትማሊኦም ግን ኣፍታ ዝመሰለቶም ግዜ ህዝቢ ከምዚ ዝብል ዘሎ ይመስለና ኢሎም ከረድኡ ክፍትኑ ከለዉ ተጣላቂና ጥራሕ ትብል ዘረባ ኣይኮነን ተዛሪቡ ስለዚ ንዓዓ ዘውፅኡ ኣካላት እንታይ እዮም ደልዮም ተም ዝብለን ዝነበርኩ ነጥቢ ክመፅያን ሕጂ ቀዳማይ ከፀልምዎ እዮም ደልዮም ካልኣይ ነቲ ዝዓበየ ስእሊ ቅድሚ ተጣላቂና እንድሕሪ ተጣላቂና ዘሎ ዘሕለፎ መልእኽቲ ከም ዘይስማዕ ክትገብር ክኢላሳ እዚ ኩሉ ዝተዛረቡ ህዝብስ ከምዚ ዝብል ዘሎ ይመስለኒ ህዝብስ ከምዚ ዝብለና ዘሎ ይመስለኒ እንዳበለ ዝተዛረቦ ረዚም ዘረባ ከምንም ከይተቆፅረ እታ ተጣላቂና ጥራሕ ንኩሉ ካልእ ሸፊናቶ ከይዳ እሳ ከዓ እታ ዕላማ ናይ ቆንጭልታ ምኻድ ነዊሕ ዝተዛረበ ሰብ ካብቲ ነዊሕ ዘረባ እቲ ዘድልየካ እንዲኻ ትወስድ ቆንጭሉ እታ ኔጌቲቭ ዝወስድ ይውሰድ ኣምፂ ግን እንድሕር ደኣ ክሸጠልካ ደልዩ እንታይ ገደሸካ ቆንጫል ትገዝእ ሙሉእ ክትገዝእ እንዳኽኣልካ ናይ ሓንቲ መፅሓፍሲ ካብ ማእከል ቀዲዱስ 10 ገጻ ጥራሕ ይሸጠልካ ኣሎ ማለት እኮ እዩ እቲ ካብ ሓደ ስጋዕ ትሸዓተ ዘሎ እቲ ብድሕሪ ዘሎ ገጻ ተደሂቡካ ታኸዓብሰልካ እዩ ንዓነ እቲ ሓንቲ ገጻ አንቢብካ እታ መፅሓፍ አንቢብያ ክትብል ኢኻ ስለዚ ኩሉ ሻዕ ኣንታ ክርስቶስ ከምዚ ኢሉ ክበሃል ከሎ እሞ ትኸምኡ መበሊኡ ምክንያት ክንሰምዖ ኣለና ድሕር ደኣ እቲ ከምኡ መበሊኡ ምክንያት ዘይሰሚዕካዮ እታ ቅንጣብ ጥራሕ ተሰሚዕካ ግን ኣብ ጉጉይ መደምደምታ ክትበፅሕ ኢኻ ማለት እዩ እንድሕር ደኣ ከምዚ ዝበልክዎ
أبزلهم زلنا مدرخات ولا من أي من إسيات أخي وابلوه أو ودبات بلوه أو معتي سرعات بلوه لا تزارب كخلها كابت تزاربو زلها زربا ديفتو نجر انتلو كندي سقع مجرش هذا سمعها ملس مسرح يجمر أمره ود سبك أسايمل تنس لغة تسرح والله كونسنتريشن دات في إيد خيدنا تخلق كل التنجر على حدا جيزة تجبر كلها نايت حدا كونسنتريشن كاي تفاكاي سلازي كل شيء سميع سقع مجرشا وديو أسالاسي للسب رطب ملسي زملس مغنياتو رطب حطو رطب حساب وسيدو سلازل لا تنقل شجر انتاي زخون زلو لا تزارب كخلقا ملسق قربي يجمرو ملسق غدالو يجمرو ملسق غدالو مش جمرو تتبلو زلقا سخاي سمعو أبوزح أخيباتات زخدكمو زتحت تحطو زدوغمو اللو مغنياتو تام حطو تمليسا ختملس كلها اساتم تحطو يسرحوا جنا بأمرهم اللو كلوس يلون أبتا أخيبا بحسب ناب كالي يخد اللو سلازي اتي لا تزارب كخلها نمولو زربا خسميعو يأتيو دملس أكال سب ناب جيجا مدمدم تخبت صحيكلين سلازي خم هزبي كنقبرو زلنا انتاي دحر حجي زرباتات تقولش لهم كموتسنا خلو إلا تخيلنا نسمع كم تبقى قدام يزولو زنوي نمسخا لسب بنيجاتيف كل حال كله تما قتلو تخلقلو نفسه كخلقل زي كالسب بنيجاتيف ايتلو السب زلولو اب قدميو خمزبولو نفسه كخلقل من لك علقم فلت من نبل كمز نمسانا زي اللي ندو سب بنيجاتيف كلعلو كله حوات ندو دو نبلو صباح نبو ولا ناي زي تفوت وسب ولا ناي مفحفح ناي سرح زلك كاسب ابزي اللي ولو بنيجاتيف كل على كله دو الكاتو ماغيتكا دو تبيلكا ياتانات بنيجاتيف ملع صباح نبو اتمنغوكم زنبره في اللي ندا صبره يزخيد في اللياتكا ابتي في الليات كوينو دا يزترف افت حسابات كامبر كينو حساب زخده نعو خمسه بزصلق ناتو نيجاتيف كتسمع زحغوس شوهات سلازيبلكا اسون جمجامو اباخا خيري زي خاتي صباح نقول خم تعرق كون كتبه أسباب لنا صباح نقول تمليسكا بحساب كتسرح كم تقل كونكا كتفعل على بحساب تخيلي خاص لذي نصباح نقول بحساب كونكا تسرح كذا خيلك عينت بأسي نحدا بحساب كا واستفلقا بقول من تايت دلي كم تدقاقي من عم معجز بولنا نحدا كفو ناتي زدل سب تازع عبي تمرت زو كفو إن لا تتمني يقول أنا بصبوك بتصح سقف أي تمني أنا قف وقت من تجميرة قلتين تدقق إسناين عن ترف مغنياتو تقعبي اللوز خيل جدي حماقتهم كل حسب كوت فئة جدي خأدوي لي تبينني أي أنا عبي أي شعبي تتحيز كخفت به كلها ودباتنا مالتي رأيوه محبراتنا ودباتنا ولا بدرجة والكسب زلو كايدانا زيرو سام جيم يزل حجي كابز تحساس وازق توتس انتقونك نابيكن كايدان لنا خمز بلوكم زلوكي أنا مسانا زي اللي سب نيجاتيف كل حال كله دحر حجي أتوب سبات مسانا زي اللي سب عيت العلو نوصل كلا خلص زي كبل زخل ورده تفتيرنا تنيجاتيف تخبنسي أنت خصوصا سباتي حنديلو أنت ديال لنا حجب زعبو يتل لنا هل لنا عباد علالاتنا اون كلاس كلهم يشعو جوكو كلاس ولا من علالاتنا سك كلاس نغور علالنا الى حدا مصي أنت زاناي كستو مصحف سنبيب كايده تيلك تماهير مالت دي تاين من كوارا زيد حنت قلت متحف انبيبهم تايلو غاب سيتي بارك ن منتاي سايكل زويركا شغلتا الى ملكا مور زايد دو تاينو سلازي اتي خخون زلو درجه علالاتنا ون كلاسو حف قبل تقينو لمسخا زود لسب زي ملعل اتدر كلاس نايت علالات ون اب سبات زي كونه كاب سبات حساب وصاي كعللن كزررن زخل انت جبرنا زبلصي نزيا كنشجرينا مجمع مغنياتو ننوح كيلنا لنا حجي علالاتنا اب كلي والكسباتن نيجاتيف ناي والكسباتن كاب زخون نوح كيد سلازلو كاب زو وصاتلكايو زعلل كطفوي
تبون أما سجع درجة بمتاخ ستة أوكي عند حرد أفتح حنتنت بي قريبة أدور لخوهم كيد كوينا زربا خونش الكلو أتم زربا خونش لهم زقرب سبات نتاز تقونش ألت زربا ناتم ترجم يوم زهوا مغنياتو ترجم كهوبو أنت زي دلينيرو ادمي عند حري أنزلو ما تو وليرا تقدمي عند حري أنزلو زقرصو نتات زدليوا نام نيجاتيف تون كوس دوا زدليو آخر مزمزوا سلا زدلي هجي دحرز كله مبال نابتي ناي درع قليت أنيرة تناي فتح المرحان قليت أنيرة قبلنا تابزنا يبقى قدام يزقات أمت ناي أنا زمت أخو الله سمينا لم تعج حوات مزحت حوات أف كزارو ونزقنا يغتح فلي كدولو لي زقنا ينيرنا قبلهم نيرة اتملوا فيديو مصنوعه اتملوا فيديو انت سمع كايو قدامي تقرينيا زبال حزبي لنا بتقرينيا عند تزاربكو نمن يمخو مخولا انا ادمي ناي ساهو تزاريبه ناي عساورتا تزاريبه ناي تقرا تزاريبه ناي استفال عليو تزاريبه اب ارترا زلو مننت linguistic identity اب قانقوا استمركوسه identity بتي حقኛ definition ناي بهر زمالئ يبلنا تمعقني بهرات تقلالا اتودب حيزو زمته linguistic identity مصوع غيرو سيمو انا عزاورتاي ساكون كل زبلكا خطركبيها انا ماريا صلامي انا ماريا يا حيد بلكا خطركبيها እዚኦም ትግርኛ ስለዘይኮኑ ትግርኛ ስለደይዛረቡ ኣይተዘርበሎም ነዚኦም ስተሰጊሮም ሕጂ ክትቁንጨል ኮላ ተሓሰብ ትግርኛ ከም ብሄር ኣነ ኣይፈልጥን ነይረ ሊንግዊስቲክ አይደንቲቲ ኮይኑ ግን እዚ ውድብ ወሲንዎ ነዚ አንተ ተቀቢልካ እንታይ ፀገም ኣለዎ ዳእሞ ዞባታት ቀይርዎን ኢልካ ተንፅርፅርተን አውራጃታት ክኸውን ከሎ ክቅይረን ከሎ ትውድብ ኖ ትብል መንነት ናይ ህዝብታት ክቀያየር ከሎ ግን ትቅበሎ እዚያ ናብቲ ክውዕየካ ብማንካ ክዝሕለካ ብኢድካ ከተኺደና ስለዚ ተኸምታ አንተ ወይ ዝበልክዎ መቁንጫል ዘረባታ ዝዓበየት ፀገማ ነቲ ዓብ ስእሊ ኣይትርኢ ኣነ ከሕልፎ ዝደለኹ መልእኽቲ ካብኡ እንታይ ነይሩ እዚ መንነት ሊንግዊስቲክ አይደንቲቲ ኣቂምዎ ዘሎ እዚ ውድብ ንህዝቢ ኤርትራ ኣላዚቡ ኣዛሪቡ ኣይኮነን ገይሩ ከምቲ ካልእ ጉዳያት ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝፀዓኖ ጉዳይ ዞባ ጉዳይ አውራጃታት ጉዳይ ሃገራዊ ጉዳያት ባዕሉ ዝፅዕኖ ብልዕሊ ህዝቢ ከምኡ ይፅዒንዎ ስለዚ እዚ ቆይሙ ዘሎ ናይ ብሄራት ፀዋውዓ ልክዕ ኣይኮነን ኣብነቱን ይበቡ linguistic identity ዝበሃል ዘረባ ምስ መፀ ኣብቲ ሓፈሻዊ ፍልጠት እንዳዞርካ ሕቶ ዝዳሎ ነይሩ እንዳዞርና ነዳልዎ ኣብቲ ናይ ኮሚሽን ቅዋም ግዜ ኣብኡሲ እዘን ብሄራትና ብምንታዮም ቆይመን ምስ ተባሃለ ብዝዛረበኦ ቋንቋ እዩ ተባሂሉ ሕራይ ሞቶም ራሻይ ዳዳ ቋንቋኦም ዓረብ እንዲ እዚኣ ሕቶ እዚኣ ዝሓተተ ሰብ ኣምፅዎ ደሓን ተባሂልና ሃቡና እሞ ከነረድኦም ኢና እንዳሻዕብያ ከዓ ከምዘይርድኦም ክንገብሮም ኢና ስለዝኾነ ካብ ከረድእዎም ንሰዶም ከይተረድኦም ክፍሕሾም ምክንያቱ ራእይዎ እንዶ ኣቢሎም ዝቆተልዎ ተጋዳላይ ብዝወረዶ ሕማም ዓሪፉ እምበር ብዘወረድናሉ ሕማም ዓሪፉ ክብሉ ሰሚዕናዮም ኣይንፈልጥን ኢና እዛ ኩላ ትቕዘፍ ዘላ ብዘወረድሉ ሕማም ተቐዚፉካ ብዝወረዶ ሕማም እዮም ዝብሎ ሃበይ ወሪድዎ او زوردنا ليتي ስለዚህ እታ ነጥብቲያ ተቆሪፃ ምስተወሰደት ደይ መልክዓ ወሲዳ ብዙሓት ክንህሩ ከሓርቁ ጀሚሩ ቀዳማይ ታኻብቲ ህዝቢ ሰማዓይ ዝጽበያ ሕጂ ኣነንታ ተቀዳመይቲ ወአንታሰብ በትግርኛ ገይሩስ ትግርኛ ዝበሃል የለን ክብል ኣይከድን በትግርኛ እንደ በግዕዝ እኳ ተዘዛረብ ቁርብ በትግርኛ እንዳተዛረብ ትግርኛ የለን ክብል ኣይከድን ብሄር ግን ንዓይት መፀውዒ ካንታይ ተባሂሉ أنا أبزو قبل نيري جبرتي اللي حرداتهم قالوا بهراتي نايلهم نحن بهر زي نخون له مغنيات يلن كبل خيلي ناي بهر كرايتيريا جن كمال ايكلي بت كلهم قالوا ناي بهر كرايتيريا زي مالو سلازي سب انت يخرق دلو تعرف سئل دي خرق زلو وحجي
تزبلو زلغو ودب ما ايدنتيتي ناي زيغاتات ناي تهاد وسينو لوموني اذا خا نتوم زيغاتات سلا زي عجبه زلو صباح نبو عيو غزالنا نزون كنفتحو كنحسبولو لنا اذا لينغويستيك ايدنتيتي زبحال نبوزحات زي عجبه نجر اللو إلكا خطزارب سي نزل سئل زري إيدي سب حساب كدالون نزون قدم زأكره فتح كناديولو زلو ويس تايخ قبر زلو نزي أقونش الهابي لخيدو تقرينيا يلا تاي مالتي موزو سلازي هذا موزو أظن تا قوانقو أجيلا هولا ندالي هيكون سلازي كافتي زحالف زرع أخوة نجرن تايو نمن تاي تقونش إلا تازرها قداماي بلاك ميل نمقبار كم زيلو اوكي كم زيلو انت تباهيل تصقم يله سلام انت يقوم يلي زبل امرو يدل حبرتسب يدل سلام انت يقوم يلو اسو طرح دي خيلو ولا خالق كيلي دحر دا اتخالق بزعبا خالقات بهرات كل زبل قوت بي غوسي وخيدو وين نتي تزارباي قانقا تغرينيا كوغهي ابل عليها كلا عقلو يلي زوسدي እዚ ከዓ ክኸውን የብሉ ምክንያቱ እዚ ናብ ሓደጋ ወስደና ይጽባሕ ንጎ ምክንያቱ ነዚኣ እንድሕር ዳኣ ተቀቢልኩም ኣሕዋት ነዚኣ ተቀቢሎም ዝቆዱ ኣሕዋት ጽባሕ ንጎ ናይ ንሕናውን ንሶምን ዝብል ስምዒት ተገዛእቲ ክኾኑ እዮም ሓደገኛ እዩ ኣብዚ ኮብል ነይረ ኣነስ እንድሕር ዳኣ ኣጋዝያን ዝብል ጉጅለ ጀሚሮም የእምንዎ ጥራሕ ነቲ ህዝቢ ተዘረባተ ለዓይሊ ተስፋፅን ዝበሃል ነዚ ከምዚ ኮይኑ ዋ እንድሕር ዳኣ ሓሳብ ድሽየት ኣምፂ ሸይጥዎ سني على أمارات خطقرب زقب أكاسر ذي أماراتي عبي أجندة حيسكا نتهزبينا بحدا خمس زخيل صل إذا يساور زبلت حساب حيسكا أنت مزيخا كل التدكوان ندرائيه كل التدكوان راينو محنتي أبتقى خدلا وما منانت راح زحازت تحنتقى باستان باشكوتنا اللوا سخاقة أطفوتو باستا ما نومي خشيت تبات باستان باشكوتن أومن سامنان زحازي خشيت معناته كافتي أباشكوتي نفتح عند دكان كيف كها أمك تجزأ أي تبلني خا أب حدا دكان كل جزء كان كتوزع خا تمرد سلازي تزعبي أجندة خحز خيل بهاجر درجة كترنف زخيل أهزاب كفقر زخيل نزلوا فحفحتات ك اسمه ريا كنزي لوبريكيت كجبر زخيل عبي سرح كنسرح لا تجبعنا عند حد أنا بكنزي نتزلوا في الليات مليسو زتفانن كوينو بتيفوزا وسمعيت سبات كخسب زدل أكال عنه مالتي كل شيء تزعبي زريقة زولو قصة حجي أب كلها نانتايو زي تفوتوا حسابات عند حردا بزيقاتات كاتلاعيلوس قوش ولكان نمن تايبا حساب كسعر دلو ديتخوي كل التنقري زولو حواتها بزعلا ويد ليت قبل على سبات سعين كاتخيد ويد ليتكا مسدليتهم أقراريبكا الثاني خايخا تخيد حجزري أزول دليت فتح زبالو بزحات حوات أب كل بوست زقبروان قلن كريم كلخو بقى اتس زرعات هدف دهون قديموم لعليهم شكان كوي نمبر اتس زقبرو زولو أب لعلي خالو زيغاتاتهم كقبرو ستيل دلوات عملو بقول حدا من قدي ديف الليل سلازي نابيخات خيد دا أسخان فتحت على سالخا فتحنا رجعت كان فتحت على سايت خيلنا السخاء عبي زبالة سفح زبالة أتميتها هالليكا حقافو قون كان دخلتك كمان سبات كتكسب أشجاري بقدام يكون يلون إيش تيجي فني رب جلقاتان إذا لنا قال سخديد زجوج بروح واتاي مسلكم أجديد كان جفيف كان كشيش كان ديكونه أمين كان أردي خان نسب كتكالو سلسلة زلك كان كتأمنيك قال كان تعين كان لبيلك تحت كيد من كتكالو سلكا تحت كيد من كتكالو سلكا أتي كون زلوا انتايو نسبات كتأمنهم كتكيلا الله غدي أدمي الله غدي أوكي خلاص المش أوكي هراي سلازي نتي كبيد زجورو زلوا زناتنا قال سحجي نسبات أتاليلكا جفيفكا قلة كتكالسون كم سرعة زجورو زنبرن سلازقنا تأجر يقول أمين كهت كيد انت قوم كاجن كلتا مرات يزلك دليتك قبل علتي بأمنة وبدليتك قالس مسخات جورة عين كهت كيد يكون
ክትሰምዖ እዩ ዘለካ ኣብ ድሌት ዝተመርኮሰ ቃልሲ ክካየድ ከሎ ካብ ታሕቲ ንላዕሊ እዩ ዝድዩ ምክንያቱ እቲ ወለንታ ድሌት ናይቶም ሰባት ንከይትኸስሮ ክትሕልዎም ኢኻ ክትሰምዖም ኢኻ ከዓ እንድሕር ዳ ክትሰምዖም ዘይትኽእል ኮንካ ምሳኻ ምቅላስ ስለ ዘይቅፅልዎ ንስኻ እውን ክትቅፅል ኣይኮንካ ኣብዚ ተመክሮታት ርኢኹም ኢኹም ዝተኣለየ እንታይ ዝበሃል ነበረ ብዙሕ ተባሂሉ ኣብ መጨረሻ ግን ርኢናዮ ኩሉ ቆቆሪሩ እዩ ዝተርፍ ብወለንታ ንዝቃለስ ሰብ ንዘለካ ፍልልያት ከተፅብቦ ክትፅሉ ስጋዕ መጨረሻ ሰባት ንዕኡ ኣሳይን ትገብር ተኻልእ ቃልስኻ ከይተሓናቐፍ ስራሕካ ትገብር ግን ሓንቲ ጉጅለ ውፅኢኻ ከዓ ናይ ምቅርራብ ኮሚቴ ዲኻ ገሌልካ ከዓ ስራሕ ትህባ እሳ ከዓ በቲ ስራሕ ትገብር ትፍትን ኣትሊስት እቲ ዳሜጅ ክመፅእ ዝኽእል ከማን ትቕንሰልካ ኣብ ልዝበ እትያ ኣብ ሂህና እትያ ናይዚ ኩሉ ዝብሎ ዘለኹ ፅማቕ ሓደ ክልተ ሰለስተ ኢለ ከቐምጠኒ ዘረባ ተቆንጭሉ እንተመፂና ድሕሪ ሕጂ ኩላትና እዚኣ ጥራሕ ድያ ነይራታ ዘረባ ቅድሚኣን ድሕሪኣን ኣለዋ በዚኣ ጥራሕ ሰሚዕና ክንፈርድ ኣይንኽእል ኢና ክንብል እንተንኽእል ዓብ ነገር እዩ ምክንያቱ ኣብ ጌጋ መደምደምታ ንኸይንበፅሕ ክሕግዘና እዩ ብፍላይ እዞም ከምኡ ዝገብሩ እንተተዓዊቶም ኣሕዋት ፅልእዮም ዘሳውሩ ፅልኢ መሰት ዝሃወሩ እቲ ፅልኢ ወሊዱ ኣብ ክትቋፃፀሮ ዘይትኽእል ደረጃ ምስ ዓበየ then it's too late በኣጋ ነገራት ካብ ቁፅፅር ወፃኢ ከይኮኑ ከለዉ ቅቡል ክኸውን ዘይቅቡል ውድቕ ክኸውን ዝኽእለሉ ኣከያይዳ ክንፈጥር ክንክእል ኣለና ሕጂ ረኣይዎ ትከያይዳ ዘሎ ናይ ውሕጅ እዩ ዘሎ ትከያይዳ ናይ ውሕጅ ኣከያይዳ መንግስተ ሰማይ ዋርሶ ወዲ ባካሮ መፅዩ ከም ውሕጅ ሰብ ከይዱ ተደፊኡ ተስፋይ ተመነዎ ከም ውሕጅ ተደፊኡ መንኻ ተስፋ ፅንኹም ትብሎ ረኣይዎ ብሕጂ ከዓ መኒኹም ኣይፈለጥኩ እቲ ከምኡ ዓይነት ኣከያይዳ ዝኸውን ዘሎ ሓደ ሜይንስትሪም እምነት ነንብረሉ ረብሓ ሃገር ክቐድም ዝኽእል ዕብይ ዝበለ ነቲ ህዝቢ ተሓሳስብኡ ክቐርፅ ዝኽእል ናይ ሜድያ ኣውትሌት ዘይምህላው ኢልና ቅድሚ ሕጂ እውን ጠቂሰ ነይረ ሎሚ ኩሉ ሰብ ብዛዕባ ኩሉ ነገር ፈላጥ ክፈልጥ ዝደልስ የለን ተኽፈልጥ ፈላጥ ድሕሪ ብዛዕባ ኩሉ ነገር ፈላጥ ኮይንካ ስምዓካ ኮይኑ ተዛዓበየት ዝገበርካ ሕማቕ ነገር ንነብስኻ ጨቂንካ ኣላ ናይ ምንባር ዝርጉም ድሕሪ ዒባዳ ወይ ድሕሪ ፈሪሃ እግዚኣብሔር ዘይትፈልጦ ነገር እንዳፈለጥካ ምኻድ ሎሚ ንዓመታ ንስኻ ከም ዝነበርካ እንትኾንካ ዳይጀሽን ማሽን ተቐይርካ ኣለኻ ማለት እዩ ካባኻ ሮቦት ሓይሽ ሓሚመ ይብል ደሞዝ ወስኩን ይብል ፀሚመ ይብል ስቑኢሉ ዝሰርሕ ኤሌክትሪክ ጥራሕ ህብዎ ክደልዩ ከለዉ ከዓ ኣፕግሬድ ገብርዎ ፕሮግራም ገብርዎ ኣፕግሬድ ኣይትግበር ባዕልኻ ኣፕግሬድ ኣይትገብራ ነብስኻ ኣብታ ዘለኻያ ጥራሕ ዳይጀስት እንዳገበርካ ትኸይድ ተኾንካ ዓመታዊ ሰብ ምዃን ኣቋሪፅካያ ማለት እዩ ትምንቃሕ ኣቋሪፅካያ ማለት እዩ ምምዝዛር ኣቋሪፅካያ ማለት እዩ ንወዲ ሰብ ካብቶም ማሽንስ ሮቦትስ ዝቕይሮ ክነቅሕ ዝኽእል ኣእምሮ ስለ ዘለዎ ኣብ ልዕሊ ኣእምሮኻ ኣብ ልዕሊ ንቕሓት ናይ ኣእምሮኻ በደል ተፈፂምካ ትዛዓበየ ክትፍፅሞ ትኽእል በደል እዩ ኣብ ነብስኻ ስለዚ ንምንታይ ዝብል ዘለኹ ነቲ ዝመፅእ ዘሎ ዘይቅቡል ነገር ዘይቅበል ሕብረተሰብ ነቲ ሰንስ ዘይህብ ትርጉም ዘይህብ ዝመስል ነገራት ብግቡእ መንገዲ ብኣጋ ንምንታይ ብዛዕባይ ንዝተባህለ ነገር ስለምንታይ ኣነ መልስ ስለምንታይ ኣነ ጥራሕ ክምልሶ ይድሊ ብዛዕባ ኣብዚ ዘሎ ሰብሲ ዘረባ ተላዒሉ ስለምንታይ እሱ ክምልስ ይድሊ ስለምንታይ ንሕና ቅድሚ መፂና ዝትብሎ ዘለኻ ትርጉም ዝህብ ኣይኮነን ዝትብሎ ዘለኻ ቁኑዕ ኣይኮነን ምክንያቱ ትሰብ የለን ነብሱ ክከላኸል ኣይክእልን እዩ ኢልካ ትደው ተብሎ ወይ ከዓ እዚ ከምኡ ጥራሕ ኣይኮነን ሙሉእ ሓሳብ ኣሎ ቅድሚና ኣሎ ኣምፃዮ ንዕኡ ማዛዚና ክንከይድ ደይንብል ከም ሕብረተሰብ ቅቡል ተቐቢልና ዘይቅቡል ተቐቢልና ነፂግና ክንከይድ
مش تسرعات تايدنا نقول لنا السوشيال فابريك نا حبرتسبنا طفيو نت زي نبركم نقبل غيرنا اب عدس حرا ابز خدا ام من اجديدنا نت زي قبل تقبلنا هنكي زي قبل تقبل دي لو من قبز قانا روي كيدا ايدي كيب تخينا يفلت داي سودا انت يسدود سب بعد سلازي زي ابتي كم تقدم حج زول كوي دقيمه قبل يبزي اتزلنا عنا بابرا كمتي أبسمرا ما يوقعوا أفقد ختمات أوروبا طلع الحيز كمزوار زبلنا يقين دول أكلا وهلا وين هذا أبز زلنا مبر منفسنا التحساسبنا علالاتنا كله جنا يزوله أو حد يزوله أي مثلا ስለዚህ እንታይና ክንገብር ዘለና ሕጂውን ንዝመፁ ዘረባታት ሓሳባት ፈላላይ ዝኾነ መንፈስ ዘለዎ ዋ ንበል መጀመርያ ምክንያቱ ተረባሓይናታ ውሕድ ተጎዳእይናታ ግን ብዙሕ ጉዳይ ሃገርና እንዳሓደረ ተኣፋፍ እንዳኾነ ኸይድ ኣሎ ትስርዓት ብድሕሪኡ ዝኸፍአ ኩነታት ንኽፈጥር ኢሉ ጥራሕ እዩ ኣብ ነፍሲ ወከፍ ገዛ ብረት ዓዲሉ ዝኸይድ ዘሎ ኣብ ከምዚ ዝበለ ተሃዋሲ እዋን ኣብ ልዕሊ ልቦና ኢዳ ዘድሊ እምበር ልቦና ካጥፊእካ ኣብ ልዕሊ ዕሽነት ምውሳኽ ግዳይ ናይቲ ኣረመኔያዊ ድሌት ናይቲ ስርዓት ምዃን ይኸስዕ በጃኹም እዚኣ ዝተውዕሉላ ኣሕዋት ነዚ ዝመፀና ዝድለ ዘሎ ሕማቕ እዋን ናብ ዝሓሸ እዋን ክንቅይር እንተኮይና እዚ ዝብሎ ዘለኹ ብልቦና ነስተውዕሎ ኣሕዋት بحسب نزتفعل الناس بحماق كل كله داسنا عينتك دويلنا نماغوت يلا نفسه كلا كلايك إلني لنا دو نبت كنش ألا زربا صل إن مسواري صل الساويركا دقفت مركابي أزجن نتزعابي حبس إلسلا زخل كله تعبس إلسلا زي الرأي طبق حسابات كبقوس زخلو سبات صباح نقو خبقوس يكون المغنياتو أبتتزاربو وشتي تقنش اللي توسيدو أنصارهم كتقاملو زخل زربان ليلهم تبعات دفرة كسونية نتزولو نجر دوي لهم كما قوتلو أي كخولوني كقود فوية متى እዚኣ ምስ መን እያ ትኸይድ መስለኩም ከምዛ እንታይ ገድሽካ መፅያ ዘላ እንታይ ገድሽካ እዩ ስለዚ እንድሕር ዳ ናብ እንታይ ገድሽካ ዓይነት ስምዒት ከይ ደሊኻዮ ነቲ ሕብረተሰብካ ነፃነቱ ሃቦ ሓሳቡ ክብረሉ ናብ ጥራሕ ተፈላለ ተኾንካ ብሓሳብ ስለተፈላለኻ መስቲ ሰብኣይ ትፈላለ ንሙሉእ ሓው ዝገለፆ جاي داخل على ينبر كمز مالت كاديخا مبال متخاله نير تخابا بيركا بحساب كتنا تاريخ تخيلها كينو حساب زخيد انت خيدو جن نتي زئل خلنا دلو صماقيو زي فلت تنقل قداي يكون كونينا اذا خمس عينتا كايدا نحنا نسومن زبل سمعت دافت أرخ خير إذا خاني نيشتي نجر نيشتي إجنايت تجورت وإحنا تانا إجنيشن نيشتي أنتاي مخانا يتفلتني أجازيان زي أجازيان ديا أو رجا ديا هايمانة ديا جل ديا يتفلتني لذي تزبلت أنتاي كاب حج جميركا نزي ود أو رجع نزي ود هايمانتك نزي ود بهيركا بنيجيتيف كل على كله مسخاقي حلو كله دويل كاتوما قتل رأيوا من نبرم زلنا حجرتي أفي فلتنا عقيبه من هذا الله سبات بمهنا يا معقيبه منها سب بمهانك أبتعقيب قال زلك حجر كونك زي سب مهان تزخبه دني من تاين قدر ساعة خبال بسبات أبتعقيب كات نبر الله حجر زي سب كتكون كتقبلن كتكون كتكئلن تزخبه دي خات قبر زلك سب مهان يقلب طب هكذا فوق ناس مادم حجة حد سبقات يخلقها سويل كان جرحها قبل له طب هكذا فسي نتوم مادم مسموت وامسي حجة حد سبقات يخلقها له عد أراوي تبقى من بارهم اليوم نحبرهم لله ما لدي حجة حد سبقات يخلقها بوليتيكادو قال له يتبل نابرها قبل رولوهم
كل شيء تغيرنا لازم احنا انت يا قبل له ابزع حد سب كونكا سموهان اتزقل لي بسبات تخبيب الله ካብኡ ወፂኻ ናብ ምጭኻኻንን ናብ ካልእ እንተኸድካ ወል እዚ ካብ ሰብነት መውፃእ ተዝኸበደ ንዑ ክትገብር ምፍቃድካ ኣዝዩ ሓሳይ ሳዕቤን ይዝህልዎ ከምቲ ዝበልክዎ ኔጌቲቪቲ ብኔጌቲቭ ካትፅሎ ዘን ከይዲ ከኣዚ ነቲ ዝጥጃኣልና ደሎ ሕማቕ ነገር ኣብ ነፍሲ ወከፍ ስድራ ቤት ኤርትራ ብረት ዘእቱ ምኽንያት ከእምነኒ ዝኽእል ሰብ ዝጋዕሎም ይረኸብኩን በጀካ زمن إسياس كم ننافق نخنجبر انت ليكوين زمن إسياس كنافق زدل سب بدحر حجقة تاع عينة أرمين كهون على حسابه تازبولكوا مدمدم يتزرباي كجبراي بولنتا نخطك على تدل سب سمع كاي خطك على كششكا جفيفكا يكونن سلازي نتي مغنجا زربان صعبيناتو زبلكو صعبينو صباح نغو خنقرفو زي نخئل ابصلئن حد بتففئن كأتونا زخئل نجر سلازسعب بآغا نزي خمز عينة ترئيوتات فوق كنبلهم كيلالنا نزي زي كبال حبرتسب كنفترالنا لو من نويح كتانا حيكونكن حتى نملسن كسمعكم قروب كحت صلاة بزيع حتى نملسن قروب سميعه هجي قبابي تشعتلا اتليست 10 فرعان كباب لو مخيده حنتي تعش مزبلتن الله نساخعه نزل لسب ايتبلو بعلون تدعاك كقاوم تزيخيلوسي نزل لسب مساخهم ايتبلو ما زي انك دفا تبل صنح كامو زي اسجنا ايبلتن الله نعبنت حجي ابزي ابالتوك انتدعى نزارب كوينا ابالتوك اب كندي رومات بزحلو هجي اتي جيغاز قبر اتي حماغ قبر زن قبرالو كندي سب يبعسالو من ازي سب زي رغيحكا عبزغ ما تيكيلنيو انا ون ابو خيده مسؤو ويكعا ويكرتعو ويكرتعني عدل اي وهابني زلو مو عندي حرص طوعكا بزعبا ناتو نيجاتيف عندي حرص تزاربكا زياب جيجاديا بخميخا هميلكا كميتي نزيل لسب بعلو كأقبلك على زبالكايو زياسكا قروب عبلالي يا قروب تاش قريلات نلمو thank you اوكي كلاي حتو بلالو غشانا درار الله حريقه ويدنكل شيبا للترنف ثانك يو الله درار اوكي جول ثانك يو عبدو حدا انت تاي صحف نيرسي جبرت ديم عمي بالنيرو تصحف ري اي حدث جبرت يعدمو خنا ما يعدمو ازرو ما يعدمو زعدم يعدمو سي كالل حدا خافتم سنق زخون تمهرت زهب سب سلا زخونه كنمسجنا زلنا زي تردئنا نجر نتلي خا كنحتتنا زلنا كتحتت تراي زلكا زي تردئك نجر بين تعدمو متيو نانا عدمو بزي قدس كتوسد زقبئك نجر توسد كتوسد زقبئك نجر تزي بلغ انا سراحه تسرح مالتي تزي كونه جن لك نسو ناتزاربا خلص تشمر كأمزيا مالتي وزيتي تنشمرس ابزي ايمص انيرن كاني نسو زعبا تشمرن بزعباتكم اذا امثله من كنت ابنا تزاربس كصالف تصحف كا يغير نيرو يصحف نيرو جنا ونسي كابزي كنوسد زغبئ الناس جنا اينوسدن زلنا اجي تأمرنا سندعي صبق نخينوسد سي بعلنا عاقتنا يلنا مالتي بزغونه انا انت كحتت لي ابتي جبرتي كحتت هجي تجبرتي نبعلو كابت تجرينيا التفلي مغانو تجبرتي نبعلا بعلنا تم تجرينيا نفلي لنا
ግን خالد عبدو تجبرتن تجرينيان اتي فلولين اتركبون سي كما يكتردأنا تخل ويتي اتي جبرتس ناي بعلو قنقا الله وديو وي مس منتاي زغلص ابتي ناي ارترا حبرتسب سي بمنتاي زغلص بعلت دي زغلص ببيهر دي زغلص وي كم حبرتسب سي اتقانقا وقت تግርኛ دي ويس ناتو قانقا الله ويس كي ابزي سي قرب حصر بزبله ناي بحصر زبله ناي قلالصا كእለቱን ስለዘለካ ኣብዚ ባልተጉውን ኩሉ ግዜ ትማሊ ዝነበረ ሎም ዘይ ኩሉ ይኽእል ሓድሽ ሰብውን ኩሉ ስለዝኽእል ሲ ኣብኡ ወንቲ ኣፍሉጠና ድሩት እዩ ኣነ ብዛዕባ ጀበርቲ ዝፈልጦ ትርጉም ካሊእ ክኸውን ይኽእል እዩ ዘንብቦ መጽሓፍ ዘይኮነ ክኸውን ይኽእል እዩ ወይ ካሊእ እውን ክኸውን ይኽእል እዩ ኣብዚኣ እታ ናይ ጀበርቲ ምስ ትግርኛ ዘለዋ ፍልሊን ምስ ትግርኛ ዘለዋ ምቅርራብን ብሕፅር ዝበለ ተተረድአና صبو كوين يسمعني ما يكفر اوكي حوات ثانك يو صبو حتى تاعتين كلتين تا قدامي تحطو ولا ملساون قليلي مساخا زي النسب نيجاتيف كله على كله زبل زلقو نفسه نقالاقل عدل زي توهبو داي فلته اللي علكم زلون زي فلت سب مالته إذا خمس بالكاية صها زينن كله زي دلين ببيني دحر ده الصها بزعباز الصها تكايدو زلخا قالو تاو ترى العلنا خنزارار مدلس لزلنا كمر استغتلعل لزغونكا نفسها تكالخل عدينا كالنا نتيخاو اتبزعباخا زبحال زلو نجر حق انت خوينو خطمن كيغا انت خوينو خا ختماكو تولو نزي علتزس بزعباخا خنزاربينا الكايو خطبقه تزيمتي فلت كله زدا فليتو سلازي متى نزل إلكا ختزارب وين نغير كاخ نفسه كالا خلت دليقا متيخا نفسه كالا خلي سلازي تزبلو زلخو جن انا انتايو اب كمزي قلنا وعلالات زلعلو انا مساها اتكاو فللي هلوانا اب كلت ببين زلو ودبنو هلو بزعبا ولقاوي هيوت كاناتكا بقالوتا انداتلعلو كله انا سئل نعوز استماعور انت خوينه اتا ناي بوليتيكاو فللياتنا ابزي نناعها بنيجاتيف كتل على بورقاو هيوتكا شوهاتي اندحر دا تخفيت تسمعن الله زي اعدو تبالي زبن دلو ببوليتيكا نتفالالي سبون بقالوتا خلع كله تبوليتيكاو شنو فيت نفيت كون غوريد ولدلو ممكن قطعتنا فيت نفيت يكون نزل نهفتو مولو تمكراتات نلاوطلو أجابك كنت نفلتلو لزوب قانقا زرباون يهلونا نسب كفيتو جحمت زخونه زرباي تزاربوني سبب قدمي خانتلكو قرب تحتنا توليخ سلازي اتسب بزعبو زربكم زلو تنغيرو خمصف قادنيا انت دي كوينو از زبلو زلخو ابو اسو يكوننات اتسب كيف لط اتزل على زلو استكات مستي بوليتيكاوي جلن زي كيد انت خوينو جن اسخا نو እዚ ሰብ እዚ ወላ ፖለቲካ ሃባና ብልፋላለ ኣውል ቃው ህይወት ለልኩም ኣብዝ ብኔጌቲቭ ከተልዕልዎ ቅቡል ኣይኮነን ነፍሱ ስለዘይካላኸል ምሳና እንታይ እንዳበላዲን ወለድና ዓቤናና ፖለቲካ ይፈልጣ ውድብ ኣይፈልጣ ካልቶካ ይፈልጣ እንዴ ነረን እንታይ እንዳበላግን ዓቤናና ምሳኻ ዘየለ ሰብ ኣይተልዕል እዚያ ሰብ ነፍሱ ከፍ ገዛ ትበሃል ነበረ ምሳኻ ዘየለ ሰብ ኣይተልዕል እንዳተባሃልካ ተዓቢ ንምንታይ ነፍሱ ክከላኸል ስለዘይልትሰብ ትዛሎ ዘሎ ኣይሰምዖ ኣይቦፅሖ كوبصحلو تخوينهم كا طواويهم شناخيرهم ابطيحهم زمليسنا بكال اسلاخ بصح زغل بخوم مداي طرحهم بل اذا زبلكا بوتولو حدا سب مسرح زخلاكا ادميخا تغبرل معنا هم زبر يكلنا مناتكا ترى صراحه انتي تبل كمزي انت نخلا نيرنا رايو زرومات كلهم انا متخفتن جن انتي زخون زلو سب هين مباهالتي ጉጅም መባሃልቲ ጉጅለታት ይፈጥሩሞ ቶም ጉጅለታት ዓገብ ዘይብሉ ይኾኑ በቃ ተን ጉጅለ አረን ተጣና ነጋ ጽባህ ንጎ ደይፋና ነው አይኾና ወላ ጌጋ እንዳተገብረ እዚየት ይخترፋሉ መበደ እታ ካልእቲ ታሽሙር ሕጅ ጀሚራ ዝበልካ ርእስቲ ወል እዚያ ቀድማ ጆን ሓንዲ ጆክ ነጊረ ነይረኸማ ሓደ ጋዜጠኛ ሲሉ ሓደ ገዛው ተኸይዱ ኣብዚ ዘለኹም መንእሰያት በደኹም ትጻረፉ ይብልኹም إذا حق دي لحتى تو غازيتين
እንታይ ድብሎ ደሎ ኣብዚ ዘለኹም ስድታቲኹም በዴኹም ትፃረፉ ትበሃሉ እዚስ ሓቅዲ ኢሉ ሓቲትወስ መነድይኹም ኢልካ ኢሉ በዴኹም ትፃረፉ እንዳበሎስ መነድይኹም ኢልካ ኢሉ መሊሱሉ ሕጂ እቲ ገለገለ ስተምሮታት ኣብዚ እንዳሃብካ ኮለካ እንዳተዛረብካ ኮለካ እቶም ዝፅሕፍዎ ዝገለ እንተሪኢኻ ከም መነድይኹም ዓይነት ንዑ ሓሊፍና ግን ናብታ ፅቡቅ ትሕቶ ዘለዓልካያ ክመፅ ብቀዳማይ እውን ጠቂሰ እያ ነይረን እዚኣ እንታይ ኢለ ንዓይዚ ወላ ናብ ኣብዚ እውን ኣብነት ዝሃብኩኩም ነይሩ ናይ መን እዩ ወድማና ኢሉ ፀዊዑ ሽማቦኻ መን ኢልዎ ወድማና ኢሉ ይፅዋዕ ደሎ ወድማና ኢሉ ፀዊዕዎስ ሽማቦኻ መን ኢኻ ኢልዎ እቲ ከዓ ትቅብል ኣቢሉ ተኸኢልዎ ድሕር ደኣ ማና ኢልካ እንዳፀዋዕካ ወድማና እንዳበልካ ንቆለኻ ሽማቦይ ተሓተኒ ኣለኻ ሽማቦይ ተኸኣግወሮ ዓይነት እዩ ኦኬ ሕጂ ናበይ ክመፅእ ደልየ ሕጂ ነዛ ንብላ ዘለና ዝሓቶ ክምልሳ ሕጂ ነዛ ናትካ ንዓይዚ ሓደ መታዓቢተይ ኣብ ኣኽርያ እንደ ተወሊደ ሓበይ ኣብ ኣኽርያ መታዓቢተይ ዓርከይ መንእሰይ ትግርኛ ዝዛረብ ክርስቲያን ኤርትራዊ خالد تجبرتي ديو يدبلن حجي نعاي تبصحنا بسمعني ناب جبرتنت نعاي بهر ديتيلكاني بهر زبقع يلن يلكا تغرينيا بهر ايكونه ساهوتي بهر ايكونه از لينغويستيك ايدنتيتي ازي توهيبنا دلو اب قانقوا زتمركوس مننت ودب سريع مصي انديتي كزاربنا زقني بقدامي حجي اتي جبرت زبحال حتو خريو كله ግን እንታይ ይድላዓል ደሎ እቶም ካልኦት እንድሕር ዳ ፍልልይ እንታይ ንዝበልካ ንቀላለ እቲ ትግርኛ ዝብል ዘሎ ኤርትራዊ ቋንቋው ትግርኛ እዩ ኦኬ ብሄሩ ትግርኛ እዩ ሃይማኖቱ ክርስትና እዩ እቲ ጀበርቲ ዝብል ዘሎ አካልካ ቋንቋው ትግርኛ እዩ ሃይማኖቱ እስልምና እዩ ብሄሩ ከዓ ጀበርቲ እንድሕር ዳቶም ካልኦት ብሄር ክኾኑ ክኢለው ስለምንታይ ብሄር ዘይኮን ትመዐቀን ናይ ብሄር ዘይማልኡ ከለው ብሄር ኮኑ እንተለው ንምንታይ አባና በፂሓታ ብሄርነት ትኽልከል ኢዳ እንተ ደይ ኮይኑ ትስምዒት ዘንብቦ ዘለኹ ኣነ ጀበርቲ በይኑ ብሄር እዩ ካልኦት ብሄር ኣይኮኑን ጠቅላላ ንብሄር ዝበቅዕ የለን ካብ እንዳታት ኣይወፃናን ካብ ቀቢላታት ኣይወፃናን ኣብ ከምዚ ኮለና ይተቃልስ መፅዩ ወላት ናይ ጀብሃ ታሪክ እውን ርኢኹም ወይኹም ቶም ልዕለይ ዓበይቲ ዘለኹም ስለዚ ነዚ ገና ፅባሕ ንጎ ፍታሕ ክግበሮ ኣለዎ እቲ ጀበርትነት ንዓይ ተበፅሓነት ሓደ ሰብ እኳ ባዕሉ خالد እቲ ጀበርቲ እንዳበለንሲ ታ ጀበርትነት ሕጂ ንምንታይ ያ ከምተን ካልኦት ክትከውን ዘይትኽእል እንድሕር ዳኣተን ካልኦት ከም ለተሪ ኮይኑ ተዋሂብዎ ውድብሲ በስኹም ከምዚኹም ድሕር ሕጂ ኢሉ ኢምፖዝ ተገይርዎ ጥራሕ እዩ ድሕራይ ከ እንታይ መስለኩም ኣነ እንታይ ድፈርሕ ንምንታይ ስኻ خالد ትበሃል ከይብሉ ንፅባሕ ንጎ ሰባት ቅድሚ ሕጂውን ኣብነት ገሊፀ ነይረኖ ኢምፖዝ ናይ ምግባር ሸውሃት ንምንታይ ድመፀና ውፅሓት ክነስናስ ነተወፅዐ ዝበለ ንእከምኡ ክትከውን የብልካ ንኸይንፈላለየልና ዳእሞ ሕራ ካብ ኤርትራ ምእንቲ ሓድነታ ክሰጥም ካብ እስላምን ክርስቲያንን ንኸውን ኩላትና ብሓደ ሃይማኖት ንጠርነፍ ከ እሞ ንበል ምእንቲ ሓድነትና መሊሱ ክደምቕ ሊሚት እኮ ክህልዎ ኣለዎ እቲ ትገብሮ ነገር ትብሎ ነገር ሊሚት ክህልዎ ኣለዎ ምእንቲ ሓድነት ኢልካ ንዜጋታት ሃይማኖት ከተቀይር ኣይትኽእልን ኢኻ ስለዚ ኣብቲ ኣብየ ከዓ እቲ ናይ ብሄር ትርጉም ዘንብቦ ዝቐነኹ ለንቅነ እንታይ እዩ ኣብ ናይ ብሄር ትርጉም ሓደ ካብቲ መዐቀኒ ሃይማኖት እውን እትው ሓደ ባህሊ ሓደ ቋንቋ ሓደ ልምዲ ሓደ ሃይማኖት ዘሎ ከምኡ ከዓ ደይብሎም ከዓ ብዙሓት ኣዕራብ ራይዎ ስለዚ እናበየ ክመፅእ ደልየ ንኣነ እቲ ዓብ ስእሊ ንርኣይ ዘበለና ሓንተ ወይ እውን እሱ እዩ ነዛ ሕቶኻ ክምልስ ኣቐላለ ንዓይ ጀበርትነት ንዓይ ከምዚ ተበፅሓነት ጥራሕ ተበፅሓነት ይበር ሳጓ ድዩ ብሄር ድዩ ገለ ድዩ እዚ እቲ ታሪኻዊ ኣፍልጦ ሃልይዎ ካበይ መፂ ገለ ዝብል ኣብ ውሽጢ እቲ ጀበርቲ እውን ተፈላለየ ትርጉም ዝህቦ ኣካላት ኣሎ ስለዚ تريو لهم زحونا تحط وملسوا لهم تفلت طبعا كان عند حق زنا انا زي فلت يكون تامس انت اللي جميرك انت ورايو انت ويتا تملست انتو لحواتي تملس فلت واي مثلا حطوا ملسوا له بالعلف لازم حي امونغو تغرستيان ارتراون امونغو تجبرتي يزبل دول فللي ሃይማኖት ጥራሕ ቋንቋ ጀበርቲ ዝብላዊ ተዛራባይ ትግርኛ እስላማይ እየ
جبرت أصواع يبل تايت جبرت بهردي نقطم قالوت بهرت قينو لمن تاي بهر زيكو كم من سني فز عينت يقول ودب أمسيو اللي حردا وأنقى خمس قالوا ما يدخل حوات كنبركم أبنا لمن تاي رشايدا بحلو سلمن تاي بأنقى خمتن قالوت زيكو عند حردا تنقالوت كلن بززاربو ቋንቋ ንትግራይ ብሙሉኦም ኣክቲቭ ካምፂኻ ኖ ትግራይ ከም ትዛረቡ ብሄረ ትግራይ ከም ልካም ሓራይ ጽቡቕ ኣምፂኻ ኣነ ሓፋር ከዓ ከምዚ ይኹን ንሳሆ ከዓ ኖ ኣና ሓሳውርታ እንዳበለካ ኖ እስኻ ሳሆ ኻልካ ሓራይ በቲ ትዛረቡ ቋንቋይና ንጽውዖም ኢልካ ሊንግዊስቲክ አይደንቲቲ እንተሂብካ ስለምንታይ ዳ ብራሻይዳ በጽሕካ ራሻይዳ ኢልካዮ ትራሻይዳ ከንታይ ሳጓድዩ እንታይ ትመጽውዒኦም ናቶ رمهاي دحن أرمنا ما تصبغ دحن تصبغ تدلاتني نزوم نعيش حواتي كواي كمهارو أزدلي من تايا خمزي كنا نزول حوات ترخيبهم تصبغ مهاروني يقرمو جيجا مردعتات اللي سبندي نزوم مردعتاي ممهارانو كونتايديم يونيفرسيتي وسيدهم هاي سكول وسيدهم أب إلمنت سيدهم كو خلوان نزخل زنبرة جيجا مردعتا كأرم يوم جيرومن ስለዚህ ነቲ ዝብሎ ዘለኹ ጌጋ መረዳእታ ኣሎ እንተኮይኑ ኣርሙኒ ምስ ኣርሙኒ ከዓ ናብቲ ዝሓሸ ይኸይድ ኣነ ነቲ ዝብሎ ዘለኹ ዝይታት መወከሲ ዝተጠቀም ኩሉ ነጊረ ነይረ ቅድሚ ሕጂ ናይ ታሪክ ኣማኒኤል ሳህለ ነዊሕ ዓመት ታሪክ ዝመሃረ ናይ ታሪክ ትምህርቲ ይጽንዕ ነይሩ እሱ ዝጻሓፈ ኣርቲክል ነይሩ ከም መወከሲ ተጠቀም ኩሉ ኦኬ ስለዚህ ነተን ሕቶ መልሴን ክኸውን ተስፋ ገበር اوكي ثانك يو من البات ابزارهم حجي زغلصك يلها بقى دنكل كم زلوا كل تحتم انت تكون انت بقدامي زغبركاي ابدي مغلص نو بزعبات ناي تግርኛ ቋንቋ ብሄር ትግርኛ ብሄር ትግርኛ እስካብ ድሕር ነጽነት እዩ ዝፍለጥ ኢልካ ነው ሕጂ እቲ ብሄር ትግርኛ ሕጂ ከመጻዋዕሲ ንሰብ ተደናጊሩለ ነው እዚ ትግርኛ ተዛረባይ ዝበሃሲ መጸውዕ ሽሙ ከም ታሪክ ምናልባት ምስተም ዝበልካዮም በዓል መምህር ሳህለ ይኹኑ ካልኦት ጽቡቕ ዝምድና ነው ኢካ ናይ መጽሓፍ ምግንጻል ኣፍልጦ ስለ ዘለካ እዚ ብሄረ ትግርኛ ዝበሃል መጸውዕ ሽሙ ኣብ ናይ ጀብሃን ናይ ሻዕብያ ኮነሲ ከም ኤርትራዊ ኩሉ ሰብ ዝፈልጦ መኒ መጸውዕ ሽሙ እዛ ባህላ ዝበልካያ ናጽነት እዩ ብሄረ ትግርኛ ተባሂሉ ዝበልካያሲ እዚኣ ቁርብተሲ መብረት ስለደላ ኣብዚኣ ጽብቕቲ መግለጽ ክትበና حتى قالوا هم دنكل جون كنت تعطي أمود حرب سنتين ثانك يو حراي ما قديم قاعد حتى وسيت كيف زغنا حد كم حيشان ساق حتى لنا رزقنا غينو انت قبل دلي كالد صبح استمرنا يبحق كتات لك قبل حجزي صبح استمرنا زغنا زي أكره خارقين زلوا زناي إيرترا ብሄራት ዝብል ስያሜ ድሕሪ ህዝባዊ ግንባር ዝመጽ እዩ ዝመስለኒ ኣብ ተረጋግማ ጌጋ ክህሉ ይኽእል ዝብል እምነት ኣለና ኣነውን ብሄር ዘማል የለን ኢልካ ያልካ ጽቡቕ ትርጉም ዝሃብካ ይመስለኒ ግን ኣብዚ ሕጂ ብጣዕሚ መከራኸሪ ኮይኑ ዘሎ እዚ ጀበርትያ ዝብል ስያሜ ጀበርትያ ፍልይ ዝበለ ካብ ብሄረ ትግርኛ ብልምዲ ዝብሎ ዘለኹ ሶሪ ካብቲ ሕብረተሰብ ትግርኛ ፍልይ ዝበለ ከምዃኑ ምናልባት ብሃይማኖትን ብባህልን ኩሉ ፍልይ ዝበለ ባህሊ አይደነ ውሽጡ ኣያትኹን ካልእ ግን ዝተፈልየ ነገር ዘሎ ኣይመስለንን ኣብቲ ሕብረተሰብ ትግርኛ ብቋንቋ بتقند خان أي قانقات رأي كونه أتي نحدة حبرة سب كفل يزغلتي territorial boundary مثلاً أتي كللاوي نسوز قوات أصرو كلل تزيبلو نمم حدارون تقدم مثلاً ما حدا حبرة سب بهير ناي بهير مثل كحتت كله كمال زدليو كرايتيريا تراي زي كونس انتاي كخونيو بهير حتى كولس كفل زدلس حدا حساب انتاي كخون سلا زدلي كلنا كنفلطو بقانقو خدانه بقانقو خمهار بناتو محدر ناتو بارلاما غبر
كابو حليفون كساب مقنصال حتون كحتتي مالتي حدا بهر تتباهيلو سلازي ابزي ناي جبرت حبرت سبسي انا زرعاني سوري زي فلطه ነገር كلون نخلي بهر زي بهر نبلو بلمدي جبرت حراي كم زبل ايمال انت كرايتيريا ግን እቲ ሕብረተሰብ ጀበርቲ ካብ ንፈልጦ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ወይ ክልላት ናይ ቦታና ወይ ኣውራጃታት ተኸፋፊሉ ይዝነብር ዝመስለኒ ኣብ ዝበዝሐ ኣብ ሰራይ ኮይኑ ኣብ ኣከሎ ግዛይ ኣብ ሓማሴን እስካዕ ከረን ኣብ ኩሉ ከተማታት ውን ኣሎ ስለዚ እዚ ሕብረተሰብ ዝንኣብነት መሰል ናይ ብሄር ይግቦ እንተ ተባሂሉ ወይ ብሄረሰባት ዲና ክንብሎ ወይ ዝኾነ ናቱ ምኾነ ምምሕዳር ይግበር ተባሂሉስ ኣብቲ ምምሕዳር ፀገም ኣይፈጥረሉን ዶ ናይ ስያመ ንስይሞ ለና ፀገም ዘለና ይመስለንን ዝኾነ ሕብረተሰቡን ዝኾነ ኣካልውን ንሓደ ሕብረተሰብ መሰል ክህብ ኣይክእል መሰል ክኸል ኣይክእል እቲ ክራይቴርያ ይዝምዝኖ መስለን ክራይቴርያ ተማልዩ በቲሕ ናይቲ ሃገር ክውሰነሉ ይግባእ ማለት እዩ እዚ ሕጂ ዘሎ ግን እቲ ቀታልን ዲክታተርን ዝኾነ ስርዓት ዝወሰነ ስለ ዝኾነ በዚ ንማንም ብላይን ክንገብር ኣይንኽእልና ነንሕድና ክንጋጭ ይግባእን ግን እንታይ ኢና ክንምሃር ዘለና ካብዚ ካባኻ ሕጅስ እንታይ ጽባሒ ከምተን ካልኦት ሶሪ ከምተን ካልኦት ብሄራት ብልምዲ ዝበሃላ ዘላ ብሄር ጀበርቲ ተተባህለሲ ክጥቀመሉ ይኽእል ዶ ዝተወከስኩ ሓበሬታ ክጅምረልካ አርቲክል ቅድም ሕጂ አማኑኤል ሳለ በሓንቲ ዓለም ዝጽሓፎ ነይሩ እንታይ ኢሉ ነይሩ መስለኩም ወላው እንትውድብ ሕጂ ኣምጽይዎ ዘሎ በዞም ያንግ ፒኤፍዲጂ እንተሪኢኹሞ እንታይ ይብሉ መስለካ ዞም ያንግ ፒኤፍዲጂ ንሕና ኤርትራውያን ኢና ሓበሻ ኣይኮንና ነዚ ሓሳብ እዚኣ ክንደይና ካባና ንሰማዕ ኣላ ንሕና ኤርትራውያን ኢና ሓበሻ ኣይኮንና እንተይልካ እንታይ ማለት እዩ ወይ ኤርትራውያን ዜግነትና እዩ ሓበሻ ዲና ከይኮንና ኖ ኩላትና ሓበሻ ኣይኮንናን ኤርትራውያን ሓበሻ ዘይኮኑ ከኣለው ኦኬ ፀገም የለ ሓበሻ ዘይኮኑ ኩሉ ይኽእሉ እዮም ሓበሻ ከኣለው ዶ ኤርትራውያን ንኽኾኑ ሓበሻነቶም ክጎድፉ ደለዎም ኣማኑኤል ሳለ ነዚ ገሊፁ መስለኩም ክልተ ሴፍ ኣብ ማዓንጦኦም ተዓጢቆም ዝመፁ ሕዋት እንተሪኢኻስ ወይ ዞም ዓፋር ረኣዮም እሞ ዝመፁ ዘለው እዚ ሴፍሲ ከምሕረለዎም ትብል ኢሉ ክልተ ጋብ ዝገበሩ ሰባት ናባይ እንዳመፁ ክመፁ እንተሪኤ ግን ወይ ዞም ክልተ ትግርኛ መፁ ኣለውሲ ኣይብልኒ ነይረ ከምኡ ዝባል ኣይፈልጥኒ ወይ ዞም ሓበሻ ይመፁ ኣለው ይኽብል እንድሕር ደኣ ናብ ካልእ ስቴፕ ወሲድናዮ ኢሉ ኣማኑኤል ኣብኡ እውን ናይ ሂትለር ኣብነት ገሊጹ ሂትለር ሲ ኦስትሪያ እዩ ግን ዓሌቱ ግን ንሕና ጽሩያት ዓሌት ኢሉ ንዓለም ክመርሕ ዝኸይድ ነይሩ ስለዚ ኣብታ ጽሕፍቲ ናይ ኣማኑኤል ነታ ሕቶኻ መልሲ ኮፍ ኣቢሉ ኣሎ ኣማኑኤል እንታይ ኢሉ ጥልያን ዝበሃል ገዛእ መፅዩ 1890 ክገዝኣና ጀሚሩ ሃገር ተፈሊና ኩለን ሃገራት መግዛእታዊ ደባተን ተኸቢሩ ነፃነትን ክወሃባ ከለዋ ነፃነትና ተኸሊና በጀካ ንናፅነትና ምቅላስ ካልእ አይደንቲቲ ንምርካብ ንምንታይ ምቅላስ የድልየና ነይሩ መረብ ሰጊሮም ዘለው ተጋሩ ኢትዮጵያውያን እዮም ካብ መረብ ንላዕሊ ዘለና ተጋሩ ኤርትራ ኩላትና ኣይኮንናን እዚኣ ኣብቲ ተዛራባይ ትግርኛ እዩ ዝመፅእ ዘሎ ትግርኛ ዝበሃል ዘረባ ትውድብ ዘምፆ ይብል ኣማኑኤል ነታ ትምክሕታዊት ሕማሙ ከስርፃ ክፈሊ ስለ ዝደለየ ንሕና ፍሉያት ኢና ዝብል ሕማም ከምፅእ ስለ ዝደለየ እንተዘይ ኮይኑ እቲ ካብ መረብ ሰጊሩ ዘሎ ዝዛረቦ ትግርኛ ዝበዚ ዘሎ ትግርኛ ከም ህዝቢ ዘፈላለየ ብዙሕ ኣይኮነን ትግርኛ ጥራሕ ከማን ኣይኮነን ክንደይ ጎንደር ከኣኮ ሰጊሩ እዩ ክንደይ ኮ ካብ ላስታ ኣጎውን ሰጊሩ ቆይ ኣብ ታሪክ ስለዚ እቲ ሰብ እንታይ ክገብር ዘለዎ ትልቦና ታሪክ እዚ ካብ ጎጃም ካብ ኩሉ ስለዚ ኩላትካ ምጻዕተኛ እንትኾንካ መን መዓስ ሚኣት ሕቶም በረይ ኣብቲ ናይ መንነት ዝመጽእ ዘሎ ሕቶታት ልቦና ጌርና ርሒቕና ኣነ ሎሚ ጀበርቲ ገለ ኮንኩን ክብል ሽወደናው እኳ ኮይነ ኣይበቦይ ኣይበደይ ኣበይ ፈልጦም ሽወደ
دينجر نايش ودن كلو دي بيهر كن قدلق بيهر تلو ما يفلقنا سيعلم أبها لاي أسي يكون أنت تزاربك سي اتمعكني أمانيل مالت أمانيل سهلة مالت يو صحافي غازيتينيا ناي تاريخ موري أسمرا يونيفرسيتي ممهر زنبري فتحي ስለዚህ እንታይ ይኽብል ለለ ሎሚ ብዝኾንካ ነቲ ዝዓበየ ፍታሕ ነቲ ናይቲ ሃገር ዝመፀ ሽግራት ንምፍታሕ ከተቐምጦም ዘለካ ነገራት እዮም እዚኣቶም ክትዘራረበሎም ዘለካ ነገር ምትፍናን ከይፈጥሩ ፅባሕ ንግቦ ከምዚ ሓወይ ኣብዚ መጨረሻ ክብላ ዝፀንሐ ደንከል ድዩ መን እዩ መን እሞ መንነት ክዕድል ነዚ ከምዚ ዓይነት ሓቂ تدي كوينو ناتات معمتهم ناي تاريخ مهورات امصو اسمرا يونيفرسيتي مهاركوا تاريخ انا اسات مهرنن يالاتا هيستوري 101 بعل فازر تولد انت كوينو سوغيغو اسمرا يونيفرسيتي زنوركم تمهارو انتهينا ما تماهرناو ስለዚህ እንድሕር ደኣ ነቲ ተማሃርናዮ ነቲ ዝብልዎ ደሎ ዓላማን የለዚ ዘንበብናዮ ጌጋ ኮይኑ ጸለ يومصلنا حوات يومصلنا ሞ يؤمنونا حبشا هم زي كنا تجارو إرتراويان تجارو إثيوبيان زبالو هم ديلو تجارو إرتراويان زبالو أنت ديلو أبوي ولداب إسياس بزحات زقوا أنه أمنا بيكم زبل anyway تاي مالتي تاريخ بقربان بيبكا لبونا غيركا بزح لا تتنخا كم بوزيتيف نجر ريخا نعو تقبل كام مخاد نزل تقبل كام مخاد سلازي تخاله نبي تخيدو رايو اغازياني نازل المت تأغازياني نازل زول أنت يدبل دل أنا قو تزاري نايد بلتا دل تأغازي بقنا حبجها تزارو زي كونو قجامان لو غلل لو ساتون قبول خاي كونو زيان قدفو خالي ويدا أطري لو خيدو نابساهون ناب جبرتن كيدن بر ألو خاب كالي كبابيتات وين دي قبولو نتحساب كلو يا ስለዚህ ናበይ يخمت أنا دا أقدم كوت نزيتاتي نخاب كمز عينتات تحساسباتات زوت الرأي كلوني لس عاوي لكم زمتس مننتي نجيركم على سانو أنا نتوم أبعرا عروز بلي زلو رختي غازي بصوتي ndaዘከርኩ ቃለስ ተደይከውን እዚ ካይዳ ታتصرفካ ክንዲ ቃለስ ዝበልካ እንዳተዋረድካ ተኸደሉ ቃልስ ኮይ ዘሎ ኣይትፈልጦም ኣይትጥይቆም ቃሽ ወደና ሚሮም ጽቡቕ ስራሕ ይቦም ካዮም ብሩኽ ነኒ እሽተይ ትገብራ ነገር እንዳመጎሱን እንዳዕበይ ነዚ ገዲፍካ ዶ ንኽትጻራረፍ ኢልካ ኣብ ፓልቶክ ዶ ኣብ ኣኼባ ዶ ትውዕል ኢኻ ስለዚ እቲ ኩሉ ዕኩብ ድሙር ናይ ዘረባይ እንታይ ኣርሒቕና ንጠምት ናብ ፍታሕ ዘማዕደወ ነገር ንጠምት ኣሕዋት ብኸምኡ ተደይ ኮይነ ክዛረብ ኣነ ብዚ ተደይ ተዛረብኩ እንታይ ክኸስርሙ تازلات النيستي عقم حساب كمزي أقربا خلقوس أنا يا إتحلق جبرت قينة نتخالي بهمو الرأي دي أنا زدليل لكو عبس اللي نرأي أب حدا هاجر ما نم من النتا يعدلني ودب نزيقاتات من النتا يعدلني نهزبي إرترا يعقبو بس هزبي إرترا يزارر أبتح فرتسب تزور النيرز قدايزي لبونا زلو في التحميمات أبها لا يعني بفلاي لتم عبيتي خبر الزب حبرتسب تزولونا كم يجرم بأن فتحوا وخدوا نيرم شجراتهم برت يا قوزين برت بحيل برت يا زين برت لذي نتا قدامي تحطها وين بنا يمان يسهل زبولو بناتي تمكرو بزحف شاي كونان مليس يخون تصفى قبل اتغنى الرياض لنا ما نمسب انا خالد انت لس نو خالد ايكون كان صح خالد كتكون ايتغلنها خالد مالد بتغرينيا زل عالمي زل عالم كيرشم كخبالي مالتي جبرت نخيكو جبرت انت خوينا خالد كوني تغرينيا خون تخوينا زل عالم كير الله شمي معناته زل عالم مالت بتغرينيا خالد مالتي بعرف سلبشم كايرترا وندخ بعرف شم كان متاي تغبرو كنت عنتو يزول كوي ليميت يقولون نابيكن كيدينا استعتقال ايت تناي بحق نتو زرزير كاين حاول دنق جبرتي تباهيلو خصوا نابي خيدلي انتي دليتو نزبل ولا انا مارس ديكي راح اتم قالو زيغاتات هاجري يزرخبو مسل كركبالن يبلال تمعقنيوم انتايو ሃይማኖት ካጠፈልያ በሃይማኖት ፍልሊ ጥራሕ ብሄር አይግባአካኒ እንተልካዮ ትውስኖ ሊኻ ደለኻ ኢምፖዝ ትገብረሉለኻ ዓባይ ክትጽላዕ ደለዋ ናይ ጽባሕ ኤርትራ እንታይ ኢምፖዚሽን ኩልሻ ሪቮሉሽን ይድፈጥ ኢምፖዝ አይንግበር الخالق ሰባት ድልየታትና አይንጻን እንታይ ዳ ክኢላታት ምሁራት ነማኽር ሓሳቦም ይቆምጡልና ስጋ ሕጂ ዝኩሉ ንዛረቦ ደለና ኮ ክሊር ዴፊኒሽን ናይ ብሄር ይብልና أنا بتزنبوكو بهرنت زمالي يلن تقول كله
ምናልባት አለው እንደ ምሁራት ሕዋት አምጽኦም እንደቶም ናይ ታሪክ ምሁራት አንትሮፖሎጂ ምሁራት ኣብዚ ዘለው ኣብ ኤርትራ ብሄርነት ትርጉሙ ይንገሩና እንዶ ብኸመይ ዘማልእ ብሓባር ትራዳ እዚያ ብኸመይ ክነግረኩም መስለኩም ኣብነት ሕዋት ሙሉእ ህዝቢ ዓለም ድሙ ማለት እዛ ንፈልጣ ድሙ ነራ እንተደይ ትኸውን ድሙ ኢልካ እንጭዋ ዘምጽእ ሕብረተሰብ እውን መሃለዎ ነይሩ ማለት ምክንያቱ ዴፊኒሽን ናይ ድሙ ኣይተሰማዕካን ድሙ ማለት እዚኣ ከምዚ ኢልካስ ኣይተሰማዕካን ኣብ ገለ ዓዲ ድሙኦም አንጭዋና ከዓ ድሞም ትኸውን ዓለም ግን ናብ ሓደ መረዳእታ ንኽመጽእ ድሙ ናይ ዓለም ድሙ ሓንቲ ገይርዋ ኣጸዋዋዓ በብቋንቁ ኮይና እምበር ድሙ እንተልካ ግን እሳ ኮይና ስለዚ እቲ ዴፊኒሽን ናይ ብሄር ዝብል ከይተራዳእናሉ ተተሪፍና ስለምንታይ ናብ ካልኦት ክዕደል ይኽእል ስለምንታይ ናባና ዘይዕደል እንታይ ኢሉ ሓንቲ ጽቡቕቲ ነጥብ እንቲኻ ክራይተሪያ እንተማሊአን ኢልካ ኣይናይ ክራይተሪያ እሞ ዘማሊእ የብልና እንዳታት ቀቢላታት እዩ ፍላይት መታሕት እንዳታት ቀቢላታት እዩ ነይሩ እቲ ኸበሳ ከዓ ዝንብሎ ዘለና ይኹሉ ምጻእተኛ እዩ መዓስ ካበይ መንመጽ ስለዚ እንታይ ክብል ደልየት ክራይተሪያ ዘማልእ ኣካል እንደዘየለ ስለምንታይ ክራይተሪያ ከየማልኡ ካልኦት ከም ብሄር ይጽውዑ ክራይተሪያ ኣየማልአን ኢልካ ከዓ ሓደ ኣይናይ ክራይተሪያ ብመሰረቱ ክራይተሪያ ዘማልእ ዘየለ ስለዚ ክራይተሪያ ዘየማልኡ ሰብ ዘለውሉ ግዜ እስኻ ናብ ሓደ ሕብረተሰብ ኣነ ከምዚ ኢለ ክጽዋዕ ዝደሊ እንተይሉ ኖቅ ክትብሎ ኣሸጋሪ ምክንያቱ ነቲ ካልእ እውን ኢምፖዝ ኢኻ ጌርካሉ ዘለኻ ኢምፖዚንግ ከዓ ኣይተቀበለና ኣሎ ናይ ግዜ ሕቶ እዩ ኣብዚ ስደት ምስ መጻና ብዙሕ ንርኢ ኣለና ብዙሓት ንሕና ከምዚ ይኮናን ዝብሉ ኣካላት ኣለዉ ስለዚ ወላውን ኣጋዝያን ከንታያም ዝብሉ ዘለዉ ከዓ ንሰምዖ ኣለና ትሰምዕዎ ዘለኹም ስለዚ ኣነ እንታይ ዝብል ሓደ እቲ ሃይማኖት ጥራሕ ንሓደ ሕብረተሰብ ኣብ ብሄር ክልተ ክመቕሎ ክእል እታ ክልል ገለ ዝበልካ ከባቢ ኣይድልን ስነ ዓፋር ኣብነት ኣለካ ዓፋር ኤርትራ ውሎ ዓፋር ጅቡቲ ውሎ ዓፋር ኢትዮጵያ ውሎ ከከባቢ ኣለዎ ኣብ ኩሉ ይነብር ኣሎ ማይኖሪቲ ግሩፕስ ከዓ ኩሉ ሻዕ ናቶም ከባቢ ግድን ክሕዝለዎም ወይ ገለ ይኮነ ከባቢታት ኣለዉ ኣብ ገለገለ ዓድታት ብዙሕ ዝበሉ ኣለዎ ገለገለ ከዓ ደይብሉ ስለዚ ንሕና በይንና ኢሎም ነታ ከባቢኦም ክሕዙ ገለ ዝብል ወል መስቲ ኣጸዋዋዓ ዘሎ ቁናዕ ኣይኮነን ምክንያቱ ብዙሓት ብሄራት ኣብ ዘይ ከባቢኦም ብዙሓት ኣብ ዝህሉ ዘሎ ኤርትራ ሕጂ እንተርኢና ከምቲ ዝበልካያሲ በዓል ጋሽ ባርካ እንተኸድካ እቲ ዋና ተኸባቢ መኒ ተኸባቢ ብብዝሒ ዘሎ እውን ዝተሓናፈፀ ስለ ዝኾነ ኣበይ ትህሉ ጀማ ኣይኮነን ጥራሕ እቲ ንኻልኦት ዝተዋሃበ መሰል ንዓኻ ክትንፈግ ከለኻ ናይ ዘይምቕባል ነገር ኣሎ ሃይማኖት ጥራሕ ፈላለየና ይግባእ እንዲ ኣይፈላለየና ፀገም የለን ግን ትመዐቀኒ ንገለም ብመክውዕየካ ብማንካ ክዝሕለካ ብኢድካ ክኸውን የብሉን ቲፒካል ኣብነት እቲ ናይ ራሻይዳ ኣብነት ገሊፀ ነይረ ካልእ እውን ከምኡ ዝገለፅኩ ኣሎ ስለዚ ብኸምኡ ንወድሕቶ ንቐፅል ሰላም ኩላኹም ካብ ታሕቲ ክሳብ ላዕሊ ክቡራት ኣሕዋት ብምቕፃል ክቡር ጋሻና ካልድ ዓብዱ ብጣዕሚ ኢና ነመስግነካ ትህበና ዘለኻ ኣስተምህሮ ኣነ ሓታ ዝሪኦ ዘለኹ ሕቶ ማለት ናይ ትማሊ ቃልሲ ናይ ሎሚ ባርነት ኮይና ዘሎ ኣብኡ የኸዛርብ ሓተ ካደልያ ሕጂ ትማሊ ኣብቲ ናይ ትማሊ ዝነበረ ቃልሲሲ ዘግነት ወይ ከዓ እዚ መንነት ወይ ከዓ ብሄር ወይ ሃይማኖት ዝሓት ዝነበረ ቃልሲ ኮይኑ ኣይስማዕኒ ማለት በቲ ከም ንሰምዖን ከም ሰማዕናየን ማለት ይርከብና ልኳ ኣብዚ ናይ ሎሚ ግን ክትሪኦ ከለኻ ደለይቲ ፍትሒ እንዳበልካ መንነት ተሓትት ሓደ ኤርትራዊ መሰለይ ተጋሂሰ ኢሉካ ንመሰለ ደው ክብል ከሎ ሓደ ካልእ መፂኡ ከዓ መንነት ወይ ከዓ ብሄር ወይ ከዓ ብሃይማኖት ይሓትት ማለት እዩ ሕጅስ ብከምዚ ኢልካ ሓደ ዝመፅእ ኮይኑ ኣይስማዕ ከመይ ርድኢት ኣለካ ኣብዚ ካብ ምንታይ ዝተላዕለ ኮይኑ ይስማዓካ እዚ ነገራት እዚ ናይ ትማልን ሎምንሲ ከመይ ኮይኑ ብከመይ በበይኑ ኮይኑ يقول تبرح حتى كان له وقال له قال يتحطوا لو كله حتى كم سنه يلو الناس نبري غازلو قال يتحطوا كازن حسكان زمصخا ارستات وጭ ዝበለትያ እሳ አንታያ እዚ ንኸዶ ዘለና ጉዳይ ናይ ቲቪ ናይ ሚድያ ምጥርናፍና ከመይ ይመስል ካብቲ ስኻት ዕዘቦ ዘለኻ
أبينا نجاجي لنا أبينا تبون سرح لنا وانت عزوا زلها هتمثل أبزن تاك مخلنا كان العبد من الوقت سمو لنا عندنا ونجاجي كين هو أقول كايدا مستنات كاتمكرو مستنات كافلوتون جلست بدنا ناتكم عوات انت داخلنا كباخمون حجاز زخنا مخرطات كنسمع دلواتنا مو تقداي ون يدكم بخمي توصلوا لكم زي أقرب قلبلني قد العبد يغني لي بتعمي الحب ساس مري حد بلبها thank you اوكي ثانك يو صبحتو تقدمتي ويل انتي مثلك قد حجونا بجلقات انا من نرويج في سمينار كوميليان يرى ናይ ቅድሚ ሕጂ ሓድነት ኣብ ውሽጢ ሃገር ዝነበረ ኣሕዋት ብወለንታ ተፈጠረ ይመስለኒ ብሓይሊ ብረት እዩ ተፈጢሩ ክሪኦ ከለኹ ብኸመይ ኢና ሕጂ ምሕቃቡ ሲኢልና ዘለና ሰብ ዶብ ስግር ምስ በለ ነቲ ሓድነት ዝበሃል ዝነበረ ዝመስለና ክንዕቅቦ ደይከኣልና ዘለና ኣብ ወለንታ ተመርኮሰ ሓድነት ስለ ዘይነበረ ይመስለኒ ኣብዚ ምክብል ከለኹ ግን ኣብቲ ውሽጢ ሰራዊት ብሓንሳብ ምስ ኮነ ዝተፋቐረ ዝተኸባበረ ገለ ኣይነበረን ማለት ኣይኮነን ከም ውድብ ግን እቲ ዝምክሓሉ ሓድነት ዝፈጠሮ ብሓይሊ ብረት እዩ ብሓይሊ ብረት ዝተፈጠረ ሓድነትካ ብሓይሊ ብረት ኢኻ ትዕቅቦ ስለዚ ዘይረኣይ ዝነበረ ካብኡ ተመርኮሰ ይመስለኒ እምበር ኣፈላላይ እንተዘይነብር እታ ምስጢራዊት ሰልፊ ማጆሪቲ ናታ ሰባት ካበያም ነቲ በቀረባ ዝሪኦ ሰብ ዝበርሃሉ ነገር ኣሎ ብዙሕ ነገራት ትውድብሲ ውሽጢ ወገናዊ ውድብ ነይሩ በቃ ክትሪኦ ከለካ ውፅኢቱ እውን ርኢና ኢና መጨረሻ ተዝረአናዮ እቲ ውድብ እዩ ወገናዊ ኣካያይዳ ኸይዱ ሳዕቤናቱ ከዓ ንሰባት ሓባል በልያ ከይትቅድመኪ ገና ሰላቶም ክሓቱ ከለዉ ብወገን ብድሕረት ብገለ እንዳኸሰሰ ዝኸይድ ነይሩ ትውድብ ከም ውድብ ማለት እዩ ትመሪሕነታት ማለት እዩ ትምስጥራዊ ሰልፊ ገለ ተራ ተጋዳላይ ኣሕዋት ከማይ ከማኹም ተራ ተጋዳላይ ከማይ ተጠለመይ እዚኣ ኩሉ ሻዕ ዝብላ ተጋዳላይ ህዝባዊ ግንባር ኣብቲ ክፋእ ዘይኣተወ በቃ ከምሰብ እዩ ኣብ ስደቱን ከምሰብ እዩ ዘሎ ምሳና እዩ ዘሎ ኣብዚ እቲ ተራ ዝነበረ ሰብ ማለት እቲ ክፋእ ዝኣተወ ግን ብሕርያ እዩ ዝኣቱ ነይሩ እታ ምስጢራዊ ሰልፊ ዳሕራይውን ምስጢራዊ ሰልፊ ዝበልዐት ህግደፍ ትደረጃ ተንኮል እኮ እዩ ዲግሪ እንዳወሰኸ መፂ እታ ናይ መጀመርያ ወል ክመስል ኣብ ሜዳ ስለ ዝኾነ ነቲ ከባቢያዊ ኩነት ናይ ኣብ ግምት ዘእተወ ንገለ ከባቢታት ዝያዳ ሓለፋ ዝሃበ እንዳምሰለ መፂ ውፅኢት ናቱ ከዓ ምክልኻል ርኢናዮ ኤርትራስ ጀጋኑ ካብ ውስናት ከባቢታት ጥራሕ ኣይኮነትን ትፈጥር ካብ ኩሉ ከባቢታት ጀጋኑ ክፍጠሩ ክእሉ ነይሮም ስለዚ እዚ ተሓሳስባ እዚ ሓደ ረኣይዎ እቲ ኩን ዝተፈጥረ ማለት እዩ ካልኣይ ከዓኒ 94 ኣብ ናቕፋ ከዓ ንምስጥራዊ ሰልፊ እውን ዝበልዕ ካልእ ምስጥራዊ ሓይሊ ህግደፍ ኮይኑ ወፂ ለበላት እዩ ነይሩ ንህዝባዊ ግንባር ምስጥራዊ ሰልፊ በሊዓት ንምስጥራዊ ሰልፊ በሊዓት ንህግደፍ ከዓ ግዜ ድክበልዓ ወላ ንሕና ኢና ሆን ልብም ንሪኦ ምስ ግዜና እንከይ ንዓውን ገይሩላ ሁሉ እዩ ካልእ ግን እቲ ሰራራ ኣማጻጽኣ ብመሰረቱ ልክዕ ኣይነበረን ዝብል እምነት ይዘለኒ አንተ عدل ባቡና ክንውድእ ዘረባ መኻድና መን እዮም ዘምዝኣቱ ዘለዉ ኣድሚን ኣለኹም ዘምዝኣቱ ዘለዉ መንጎ ያኮርና እዚ ኦኬ ስለዚ ነቲ ናይ መጀመርያ ቃልሲ ዝነበረ እቲ ንጹህ ተጋዳላይ ከምሰብ ወፂ ከምሰብ ዝኣተወ ዝተሰውዐ ዝሰንከለ ሕጂ ተመሊሱ ክሓስቦ ከሎ እቲ ኣብ ውሽጡ ውድቡ ዝተገብረ ነገራት ምሕቃቕ ሰባት እዚ ኩሉ በዓል ኣሕዋት ፈሮ ዝነበሩና ነገር ይግበር ከም ዝነበረ እንተ ንፈልጥ ሓንቲ ለይቲ ብሰውራይ ማሕደርናን ዝበለኒ ጀነራል ኣሎ ጀነራል እዚ ኩሉ እዚ ይግበር ምንባሩ እንፈልሲ ኣብ ኢንተርቪው ኮም ኢሉ ወረቀ ተዛረበሎ እዚ ኩሉ ዝግበር ዝንሰምዖ ዘለና ሕጂ ኣብቲ ውድብና ከም ዝነበረ ንፈልጥ እንተነብር ኣይ ማሕደርና ደይሶም እዮም ዳኣቶም ወደ ገባ ኮይኖም ኣትዮም ደይ ተቀበልናዮም
تمود جبا بيهركم أو رجعهم قالوا ده إلنا من أو قادة يبصحوا خيد زلو تقالسي نابكال حماق من قد خيد عليهم نهزبو خنقرو وزيهم هيوتهم أو حدقاتهم زقبل سمع أكال سلزي رغبو واقو حج نخل لنا أوكي تي تنقل نايت سرعات بزح سلزقنا ترى زموسلو تقادلتي نايت سرعات بسرحوها أكالات اللو زياتهم ناب أيام زخودو مس أيام نايت أبو جلي ስለዚህ እንታይ ክብል ደለ እዚ ሕጂ ብደገ መፅኻ ዘሎ ቃልሲ ውፅኢት ናይ ዘይምትእምማን ውፅኢት ፍራስትሬሽን እንታይ ማለት እዩ ምብላዕ ምብልዑስ ዓድና ብልዓዮ ዝበሃል ዘረባ እንድዩ ዘሎ ሕጂ ምጥላሙስ ደቂ ብሄረይ ደቂ ኣውራጃይ ደቂ ዓደይ ገለ ይጥለሙኒ ሳቶም ኣይጠልሙኒ ወዳይ ክስቶ ይጠልመኒ ዛ ዓይነቱ ካይዳ ይመስል ናይ ፍራስትሬሽን ውፅኢት ጥራይ ዝመስለኒ ነዚ ናይ ከመ ዓይነት ፍራስትሬሽን ውፅኢት ዝጥርንፎ ዘሎ ኢሎሚ ቅድሚ ሕጂ ኣብ ኖርዌይ እውን ዝበልኩ ወይ ዝብትሰሚና ወዳ ኣኮሎ ግዛይ ኮንካ ነዚ ስርዓት ክድግፍ መውስቦ ዘኸልክለሉ ወዳ ሓማሴን ኮንካ ነዚ ስርዓት እዚ ክትቃወም መውስቦ ዘኸልክለሉ መድረኽ ኮይና በፂሕና ወዳ ሓማሴን ወዳ ካርኔሽን ኮንካ ስኻ መዝን ተቃውምቱ ድባት ከድካ እንተኣቲኻ ትጥርጠር ኦይ እንታይ ዳ በዳሓን ዲዳ ተጋጊ ዲዳ ሰብ ደረጃ ጌርና ኢና ክብልኻዮም ማለት ራዩ ነዚ ተሓሳስባ ዝዕርካ ክትወፅእ እንትኾንካ ነቶም ጀኒን ተቃለስቲ ነቲ ወገናዊ ካይዳ ፈንጢሶም ዝወፁ ውሑዳት ንዕኦም ሓቂፍካ ብቅድሚት ንቅድሚት ክትከይዲ ወላ እንዳጠርጠርካዮም ክትከይድ ስለዚ ክጥርጠር ዝደሊ ተቃላሳይ ከዓ ስለዘየለ ናብ ክጥርጠሮ ዘይደሊ ይኸይድ ማለት እዩ ናብ ክጥርጠሮ ዘይደሊ ከዓ ንኩሎም ቶም ኣባላቶም ውድብ ዝፈልጦም ዘለዋ ውድብ ይኸይድ ሽዑታ ውድብ ወገናዊ ዶ ገለዶ ተባሂላ ከዓ ናብ ክስታት ተኣቱ ስለዚ እቲ ናብዚ ኩሉ ዘብፅሕ ዘሎ እቲ ተኣማኒን ዝኽየድ ዝነበረ ዝመስል ቃልሲ ብውሽጢ ተንኮላት ስለ ዝፀንሖ ሕጂ ኩሉ ሻዕ ብተመን ሰንበደስ ብልሕፅ ተዳህለዲ ዝበሃል ከምኡ ኮይኑ ዓይነት ኣካያይዳ እምበር ናብ ውፅኢት ከምፅኢልካ ኣይኮነን ተኻለይቲ ዓባይ ኣርእስቲያ أنا سنتاي لروبي حدا معلتسي بزعبا طرح مصينا بزي كنزارارب دليني رب بزعباتي ادلاينت ناي ميديا حجي مغنياتو خمس نقولو نبرنا عن طياب زربانا كومو عينت ميديا حدا ارتراو حبرتسب وانو خوينو ناتي يزبلو تحزتو اخا حزب زقرارب كبرتات حبرتسب زملس نتي حزبي تغوديلو زلو نبور حبرتسباو اكايدا زملس ميديا اوتلت مس نفطر حدا مينستريم ميديا تزعبي يصغاناتو اوبينيون بيلد مغوار ناي ميديا اوبينيون بيلد ክትገብር እንተጀሚርካ ናይ ሓባር መረዳእታታት ኣብ ህዝብኻ ትፈጥር ህዝብኻ ዝቅበሎ ይቅበል ዘይቅበሎ ከም ዝገድፍ ክትገብሮ ትኽእል ሕጂ ግን አንተ ወይ ንሓደ ዓርክና ኢለ ስቆ ነረ ኣብዛ ናይ ትራምፕ ስመፀና ሰሚዕና ኦልተርናቲቭ ፋክት ትበሃል ነው ሕጂ ኤርትራውኮ ታብቲ ካብቲ ሰብ ኣይጀሚርኩም ኣብዚ ኢንተርቪዋት እንደስምዑ everyone is entitled to their alternative facts ማለት ሰብ human beings are entitled to their opinions not facts خاص fact ናትካ መጽናዕቲ ተመርኮሰ ኾን ትኽእላሉ تسعة خميت تدفعله تسعة خميت قوامله ده يبل يلا statistics መቸም ካብዛ ጅባ ሻርኔራ ማና ይኮፍትኔ ማው ኮሎ ብዕጹ ሻርኔራ ያምዘው statistics ካበይኻቶም ፋክት ደስ ቆልካ በአፍካ ትረቁሕ ከመይ ጌርካ خاصኻ ኩሉ ክትፈልጥ ትኽእል ንምንታዩ እቲ ሚድያ ኣድላይነት ናቱ ብዙሕ ከንዛረበሉ ኢና ከመርስቲ እዚ ሒዝና ዘለና ኣገባብ ከመይ ይኸይዳሎ ንጋገደለና ዝበልካዮ ምናልባት ነቲ ስጋ ሕጂ እንታይ ተበፂሕሎ ዲቴይል ስእሊ ስለዘይብለይ ብዙሕ ከምዝን ክብል ኣይችልም ግን እቲ ተበግሶ ምውሳድኩም ጥራሕ ኣብ መስራሕ ጌጋታት ከጋጥም ኸይንጋገ ይትበል ከደይ ተጋጊኹም ኢኻ ትፈርሕ ደለካ مستجاج خاين كتقرمون طرحها بدلوك تقول لا كم تعانتو يقول لنا ورك قال حوات عبد الصحف ولا مش نيرم وأما زمرة دقتها جيكات تقول نتاي تجمعلو عرموني ثم قرمت أزبلكم بخنبوبة تأمين شعور زقت سلكا تمزي أتجاجني ري لا أريم خي سب قينو كل قفل زدالو جوجوي هيدا
ጌጋታት ክሰርሕ ከም ዝኽእል እንዳፈለጠ ክእርም ምዃኑ እንዳኣመነ እንተ ከይዱ ጥራሒት ዝበለጥ ስለዚ ኣነሲ ኖ ዝጌጋ ናትና ይኮነ ናትኩም እንዳበልካ እንተ ከይድካ ንኸይትመሃር ንኸይትመሓየሽ ኣፍ ደገ ተዓፅለኻ ማለት ስለዚ ስጋ ሕጂ ተገይሩ ኣነ ሙሉእ ብሙሉእ ኣለኹም ጎንኹም ኩሉ ክግበር ዝከኣል ክገብር ምስ ገለ ብፆተይ እውን ንዘራረብ ኣለና እንታይ ንግበር ጋዜጠኛታት ዝነበሩ እንታይ ንግበር ተተበግሶ ናይ ህዝቢ ዝሎ ነዚ ተበግሶ እዚ ከዓ እንታይ ንግበረሉ ንሕና ብዓቕምና እቶም ጋዜጠኛ ዝነበሩ እውን ተወከስክዎም ኣለዉ ፅቡቕ ሓሳብ ውብልለው ንዕኡ ከመይ ጌርካ ወሃሂድካ ናብ ሓደ ክግበር ዝኽእል ነገር ክትወስዶ ምዝርራብ ከድልዩ ነቶም ተበግሶ ወሲዶም ዘለዉ ገለ እውን ዝረኸብክዎም ኣሕዋት ኣለዉ ዝራረብክዎም ነዚ ግን ቆርፅልና ኣቢልና ስጋዕ ኣብ ተግባር ኣቲና ውፅኢት ኣርኢናዮ ናብ ውሽጢ ሃገር ዘሎ ህዝብና ክንበፅሕ ዝኽኣልና ሰዓባይ ብዙሕ ክህሉ እዩ እዚ ደቀቕቲ ሓጎፅ ጎፃት ከዓ ዝጎናዊ ነገራት ምተረፈ ክተርፍ ይኽእል ትሕዝቶናን ስራሕናን ናብ ህዝቢ ኤርትራ ተበፂሑ መቃልሑ ተሰሚዑ እዚኦም እባ ጥዑያት መፅኦም እዚኦም እባ ተስፋ ዝህቡ እዚኦም እባ ዝብል ሓሳብ እንተክንፈጥር ክኢልና ዘን ሰዓባይ ክህሉ እዩ ሕጂ ግን ኣብ መጀመርያ ክሽግር ክህሉ እዩ ሕቶታት ክበዝሕ እዩ ከምዚ ድብለካ ዘለኹ ስለዝደንጎና ኦፒንየን ናይ ሓባር ምፍጣር ስለዝደንጎና ሰባት ነናይ ግሊ ኦፒንየን ፈጢሮም ስለዘለዉ ኦፒንየን ጥራሕ ኣይኮነን ፋክት ፈጢሮም ስለዘለዉ ኩሉ ክኢላ ኩሉ ፈላጥ ስለዝኾነ ኣየስራሐካኒ ይዓናቕፈካ እዩ ግን ንዕኡ ሓሊፍና ወፂና ኣብ ባይታ ሰሪሕና እንተተራእይና ብዙሓት ሰባት ከነእምን ከም ንኽእል እየ ዝኣምን ስለስቶም ትሰርሑ ዘለኹም ኣሕዋት ብቐረባ እሂን ክንበሃል እሞ ከመርእስቲ ምፂኻ ከዓ ቀፃሊ ምዝርራብ ራእዩ እዚ ፓልቶካት ጥራሕ እንታይ ይገብር ኣሎ ንዕኡ ዝሕግዝ ናብ ውሽጢ ሃገር ዝበፅሕ ብፍላይ እዚኣ ናይ እዚኣ ሜድያ ኣገዳስነት ብምንታይ ራእይዋ መስለኩም ኣሕዋት የማናይ እግርካ ሳሒካ ፀጋማይ እግርካ ሓቂቕካ ሰሓይ ገድፈካኒ በቲ ስርዓት ቀዳማይ ዝደሃቕ ዘሎ ትውሽጢ ብሃገር ዘሎ ህዝቢ እሱ ሳሒዎ ከይሓቀኸ ኣብዚ ኮይና ሓቂቕና ሰሓናቶም ከነሕሸሎም ኣይንኽእልን ኢና እንታይ ደኣ ኣበይ ደሳሕዮ ዘሎ ህዝቢ ዓለም እንታይ ዝረክብ ዘሎ ህዝቢ ዓለም ኣብ ከመይ ይነብር ኣሎ ንሕና ከብ ከመይ ኣለና እቲ ክብሪ ናይ ሕብረተሰብና ስለምንታይ ተደፊሩ ስለምንታይ ክብሪ ሕብረተሰብ ብክብሪ ውድብ ይቕየር እዚታት ዓይነት ነገር ምስ ምፃኻ ኣበይ ደሳሕዮ ሽዑ እቲ ህዝቢ ክፈልጥ እታ ደሳሕያቶ ምስ ሓኸኸ ኣይ ሽዑ حقق زغدفو قانزا زغدفو تزيل ግን ኣብ ሓደ ቪሽየስ ሰርክል ኢና ዘለና ዓመት መፀ መርከብ ጥሒላ ኢልና ክንሓዝን ዓመት መፀ ተገፊፎም ኢልና ክንሓዝን ዓመት መፀ ኣብ ሊብያ ከም ዝኾይኖም ኢልና ነዚ ከዓ ስርዓት ዳሱ ትሪይዎ ኣለኹ ደረፍቲ ገይሩ ዘድርፍ መርከብ በብዝተሓለት ስለዚ ነዚ ክቕየር እንተኮይኑ ሮቢ ኣንዊሐ መልስ ኣለኹ ግዜ ሂብካ ብስነ ስርዓት ነዚኣ ክንሰርሓላ ኣነ ብኣይ ወገን ድልውየ ነቶም ብፆተይ እውን ኣዛርቦም ኣለኹ ንዕኡ ትክንገብሮ ንኽእል ነገር ክንገብር ንፈትን ከምዚ ስለዝበልና ከዓ ውዱእ ነገር ማለት ኣይኮነን ናይ ኩሉ ህዝቢ ስራሕ ይኸውን ጥራሕ ሙያዊ ነገር እንታይ ክግበር ይከኣል ከመይ ክግበር ይከኣል ይህን ንብሎ ብኸምኡ ተመሊሰ ኣኽለን መስለኒ ማይክ ነቶም ድሕሪ ይደለው ስለካ خالد حوي ታዝበልካ ንሳ ተረዲያት ንዘላ እቲ ሰብ ብወገነይ ወገንካ ኣብቲ ዝያዳ ክእመነሉ ወይ ዝፈልጥዎ ደቂ ከባቢኡ እዮም ካልእ ዘለውዎ ውድባት ይፅምበር ትብል ዘላሲ እቲ ደላይ ፍትሒ እንድሕር ኩሉ መንነቱ እንዳተገልጸ እንዳተፋለጠ መጽዩስ ነዚ ተፈጢሩ ዘሎ ወገናዊን ዓሌታውን ፈላላይን ዝኾነ መድረኽ ክሰብሮ ይኽእል ዶ ወይ እንታይ ዓይነት ኣስተዋጽኦ ክህልዎ ይኽእል ናይ ደላይ ፍትሒ ብሙሉኡ ካብ ሕጂ ንንየው ነቲ መጋረጃ ቀንጢጡ እንዳተፋለጠ እንድሕር መጽዩ ቴንክ ዩ ተረዲያት ካንተ ኮይና ይغنيلي اوكي مو كلاي تحتو من البات انوحي وندي بتستبجاكم ما بتكستي ابتريتو تلكم وكا لوباي وكا دغف اما چرشات حبرو اوكي من المبريكا كماي عذاب انا نيره كم سابيا حصر ابيلكم بجاهم نصورن حصير بجاهم اوكي كبر حاونا خالد طعميه مسكنكا بزغربا غزي خكاتلكا جميله you have so much wisdom كلنا ስለዚህ it's my pleasure
now ትሕቶናተይ እንታይ እዩ ሓደ እዚ ናይ ኣብዚ ንሳተፍኒና ዘለና ኣብዚ ናይ ቲቪ ሕጂ a good idea is one thing but execution to execute how ምስቲ ባህልናን ምስቲ ህዝብናን ዝኾነ ተሎ ሪኢኻሲ ጌርካ እቲ ከምዚ አይዲያ ወይ ናብ ህይወትካ ትጥቀመሉ ሜላ ማለት ከመይ ጌርካ እዚ ነገር ኤክስኪዩት ንገበርካ ነርካ ከተግብሮ ማለት እዩ ያኔ ላይ ورغاش هادو نابلسي الله هادو خالد الله هادو خالد الو اسمع لكم واسمع الله حاجي ولا من وينك كزارب صنيع قاعزون قريتنا تغرينا انا من البات ما ناتي تكون تخيل من البات ما قول اوكي زارب صنيع هموني انا انت تتصوي حليفي لز شو دم قريتي اوكي تا قداميتي ابت ودبات اسمع له مش اسمع له ادمي اوكي بقى اسكملك خاف صحاوس اسمع له اوكي ስለዚህ ተቀዳሚት እንታይ ኣብቲ ውድባት ሰኒፍና ኣለና ኩላትና እቲ ተቃዋሚ ደንበ ነቲ ተቃዋሚ ደንበ እቲ መሰረታት ነቲ ተቃዋሚ ደንበ ከስምዕ ይኽእል የለ እቶም ህግደፍ እቶም ደገፍቲ ንብሎም ኣሕዋት ነቲ ዝድግፍዎ ስርዓት ከስምዕዎ ይክእሉን ስለዚህ ከም ህዝብ ኮሌክቲቭሊ ፈሽልና ኣለና እንታይ ተፈሽለትና ከነስምዕ ንኽእል ተቃዋሚ ደንበ ይብልና ከነስምዕ ንኽእል መንግስቲ ይብልና ስለዚህ ካብ ክልቲኡ ሸነኽ ስንፈት ናቶሚ ገለ ይኮነን ክሰምዑና ይከኣሉን ገለ ይኮነን ወይ ገለ ንሕና ከነስምዕ ኣይከኣልናን ኣለና ኢልና ሓላፍነት ማዕና ንውሰድ መጀመርያ ነዚ ኣነ ምንታይ ደምፃ ዘለኹ እንድሕር ደኣ ንኽልቲኦም ከነስምዕ ዘይክኢልና ንተቃውምቲ ውድብና ይነስምዕ ንመንግስቲ ኣይነስምዕ እንተ ኮይና ኮሌክቲቭሊ ፀገም ኣለና ማለት እዩ ኦኬ ስለዚ እቲ ኣብ ውድባት ዘለውን መራሕቱን ተተፈላለዩ እቲ ንታሕቲ ዘሎ ዝፈላለ ዘሎ በየናይ መስመር ኣጋጣሚ ድዮም ቶም ዝተርፉ ኩሎም ደቂ ሓደ ከባቢ ወይ ገለ ዝኾኑ ኩሎም ማለት ኣይኮነን ግን ማጆሪቲ ኣጋጣሚ ዲኹም ዝኽውን ወይስ ሓንደ በዲዩ መስፍን ሓጎስ መሰድሓኖም ተተፈላለዮም መሰድሓኖም ዝኸዱ ኣጋጣሚ ወይ መስፍን ዝኸዱ ኣጋጣሚ ድዩ ሕጂ እዚ ከምዚታት ተሓሳስባታት ወላ በኣካልና ተረኣዩ ከለዉ ይትፀገም ተኻልኣይ ሸነኽ እዚ ናይ ፓልቶ ገለ እዩ እዚ ንገብሮ ዘለና እዚ ወል ንቕሓት ክብኒ ምባል ገለ ኢልካ ክትገብሮ እንተደይኮንካ ደኣ እምበር እንተደይ ኮይኑ ኣብዚ መፅዩ ሰብ ወላ ከም ዝበልካ ክትእመን ትኽእል ትኸውን ከተርድእ ትኽእል ትኸውን ትሰብ እውን ካብ መን መፅእ ኣሎ እቲ ሓበሬታ ክፈልጥ ትኽእል ገለ ሰባት ከዓ ከምኡ ደይደልዩ ኣሎ ምክንያቱ ካብኦም ዝመፅእ ዘረባ ኣሃ እዚ ወዲ ከምዚ ስለ ዝኾነ ዲ ከምዚ ኢሉ እዚ ከምዚ ክትስዕረን ዘለካ ነገራት ኣለዋ ኣብዚ ቃልሲ ሓደ ከምቲ ቅድሚ ሕጂ ኣይደኖ ኣብዚ ዕሊለኩም ዲ ዕለልኩምን ኣይፈልጥን ካብ ቴሌቪዥን ኢንተርቪው ጌርና ውፅእ ምስ በልናስ ሓንቲ ሰብ መፅእ ኢላ ባቡርሲ ኣንተ ዓጋመ ኢላቶ ነቲ ምሳይ ዝነበረ በየናይ ዕድለይ ክረኽቦ መቐለ ከይደ እኳ ቪላ ምሰራሕኩ ኢልዋ የለን ኣይትረኽቦን ኢኻ ኢላ ከዓ ሓዲጋቶ እንታይ ትብል ሕጂ ነዚኣ ምህረፍ ጥራሕ ማለት እዩ ዓጋመ ክትብሎ ከላሳ ከተሕረቆ ኢላ ኢኹም ኢላ ኦኬ ከምኡ ዝበለቶ በየናይ ዕድለይ ክረኽቦ መቐለ ከይደ እኳ ቪላ ምሰራሕኩ ምስ በላ ከዓ ንዓ ኸማን ሓዲጋቶ 200 ጨኪና ስለዚ ዝተወሰነ መድረኽ ኣሎ ከይፀርፉኻ ገለ ኢልካ እዚታት ሓሊፍካ እንተኸድካ ድሕሪኡ ምስ ነፍስኻ ኢኻ ትተዓረቕ ከይብሉ ንዝበሃል ነገር ኣይክህልወካ ንምንታይ ኢሎም ይተርፉ ትዝብልዎ ጥራሕ ስኻ ከምቲ ዝብልካ ኮንካ ስኻ እቲ ትገብሮ ዘለካ ነገር ጀኒንሊ ኣመነሉ ሞ ነፍሱ ዘይእመነ ሰብ ንኻልኦት ክእምን ኣይክእልን ስኻ እንተ ኣሚንካ ኣሎ ከዓኒ ከተእምን ፈትን እንድሕር ደኣ ነፍስኻ ኣሚንካ ንኻልኦት ከተእምን ክኢልካ ብዛ ኳያታ ብዓንተ ወይ ድብለኩም ነበርኩ ኮያ ናይዚ ቃልስና ሕጂ ኣሸጋሪ ነገር ዘሎ እንታይ እዩ
أمينك هتقالو سو زلك حزبي زلو بالسدت كلت باسبورت حيزك قفادي اللبس قد يقفيفك تقالو سو سبي بلكا أمينك هتقالو سو انتقون كاكا تمجمريا منيخا خيفلت خمي يرى أمنت منيخا طرح كمان يكونن قالو بزح قصاري دحراي تعباي نجر كأنت كونسيستنس كله كالو أبتتجبرو نجارات كونسيستنس كله تمرجتيها ننوح جزء نتمرجتيها أكيد كانت خيرك سبعة ناتهم قمتات كلهم هل تم بتقولوا خالد اللي بتقولوا خايم تم بتفوتوا خالد اللي بتفوتوا خايم السخاجل انت خاطبلهم كلهم نعاية تفتوني نعاية تسلوني نحسابي هو نحسابي تسلوه مساهم قلت جميع بالله أنا مزون كلهم مقالستنا بأسية بالله مش بزحات بزح متعنفات نيري بقولن دي بقولن يبقى هذه جبر تتعلم يتعلموا حاجة لكن أبين ده في الدي مستحساباتهم مستكايدهم كفالة إلي مسابات جد زخنا قيمتها رأسي يبلين أبكم بوليتيكا صراحة نمنتاي أفتح حسابي طرح نفعل عليه لأن من أسيات كمهرنا وعلقو أنا بعلي أب حساب طرح دي فعل على انتقينا من السبات مستوم سوات بأكل فعل على انتقينا تتسجى مع بايد رجال شو نابان كيدنا قش زبالك أكبر قش زبوري تكبري وانت تقول ليش عزبله سبات كينا بزحون كلي تقول له سلازي نتاح تخاخ ملسا كله نفسها ماني خانا جير كامخات قالوا تاون أو تاون شنا خالو قالوا تاو زخون كتصور هذه تخيل تكون كائنات نعرفها أو أنت ودخون نعوس إيرك حليفك عابس اللي تتمت نتلقى زون دقاتي وحوح بقول نزموتو بزحايكو أنقف عني مالتي داخل أيتي نايتا تي في إكسيكيشنز بل عباي حتى ول أنا أنت مثلك تيبيكال أبنة مرايا زنايسات نحدا إيبل سرح معرخ ندي يسرح له ورايا أوكي السرحة عبي كاوز عبي نجر كتسرح زخيلة كونتات على أتي زورد زلو أتي قبل على حزب خاص فتصم زلو مزاربة عالم كوين خبكاس مزاربة إرتراويان بوقعو channel كهون كيك على تعريف الله تي execution ناتو أنا انتاي بحالاي مجمرة توم غازيتينياتات زنبور حوات approach كن جوبروم زبل حسابي زلن نعوم approach جيركا خابهم منيم فقالينياتات زلو full timers كوينم كسرح full timers كوينم زينا خدالو مدبات خدالو تلفزيون متكايدو أبز زلو هاجرات زلو ناي ساتلايت وي استوديوتات تتقيمهم تساتلايت كرايات كيكا أول نزلو چانلاتون أبروش كبري كاليو بمب زلو خبابي ريكارد جيجيرهم أبتز توهبهم ديدلاين يوم سرحي وقعوا دومز يقبروا اتهزبي جنزب كحجز خيلديو إذا سبات اليوم صباح نبغى تحاسبهم كتقول عنك كنزي تخفي لكم انتهي بركتنا كنا منتهي سعاب لنا انتهي يخونا له صبصابات كقربو دحو نزي تكايد جن حنت بدحريت كوينا نعو تمرح كمزي بورد تفتر ناي غازيطنياتات كيلاتات ناي تزعود طرح زخونو بورد اماخرت بدحريت تجبر ازيا نتوم ابت اكزيكيوشن زلو سبات تكاتاتلن زقصل مدبات تسرع تدالو مالتي تا بورد كل شيء السات خوون تزلع على أكل ناي فانديو ناي كان دي كل نجارات الساتهم سرحتنياتات كوينهم كم غازيتنياتات يخدو إزبو ملؤخا أنت تخيلوا أبسلال اتمحور غازيتنياتات ندير كايو السون تزيد لحجزات تكنيكال دي ولا فاينانشال حجزات كتروح ولي تخيل نجايل إزي ملؤ بملؤ كابتو ودبا وأكايدا زتفلي خونا له حبرة سباو نجرتهم وأنو حزب إرترا تبدأ زلو ولا بحجر زلو كتصبح نقول حق زكاة بعلى حفتي ولا بدأ زلو نقول حق زكاة تحستها مسرعة لذي أنا إذا خمسة عين السراحة تجبر أنتهم كا نفسه زخالة تكالي خاتقوم دلها عبد تكال نزخ أني كونسيستنس كله ومنتي باجت كله ومنتي أقدم كان نويح كزار والله إن توسنا ما بقى زخون باجت كي حسكا كجمر زي ولي مغنياتو توم سبات جميرهم نابرኦም ዝመሉ ስርሖም ዝሰርحሉ ክኸውን ኣለዎም ኩሉ ሰብ ሰሪሑ ግዛኣት ትደለገዙ እዚ ከዓ ስርሖም ኮይኑ ከምኡ ክገብሩ ናብኡ ዘኽይድ ነገር እቲ ቃልሲ ዝበሃል ነገር ሕብረተሰብካ ንቕሓቱ ክብ የበልካ ሕብረተሰብካ ኦፒኒየን ቢልድ ከይገበርካ ናብ ቃልሲ ክታን እዚ ዝነበረ ዓይነት ውፅኢት ይኸምፅእ ስለዚ ነዚ ዝቕይር ሕብረተሰባዊ ናብ ሕብረተሰብ ዘተኮረ ኮይኑ
والجدات نايت سرعة سلزقنا بإديتوريال ملكعدي بخالق ملكعدي نتي صحقو كحكو خوز اللو هزبنا صحقو ندا ذكركايو وانتاينا نخوز زلنا ندا بالكايو تخودو اللو سرح كسرح اللو بحالا يجن more detailed زقونتي execution plan بلا كوفيل تا ديسكاس كتقورو اللي تخيلي مسلني جن حتى حتصرنا والمسكن دي زاربا اللو يحكي ونا أدمين مايك فري كو تردي لك انا يدحر غاشا نخحزا فقيد لي زي فقادا كون حزيا ارزو سلام كبر كالد حاودون كع سلام مسخا لو معالتي chat غيرنا نيرنا اتن انفورميشن ونا بزح سلازنبرا قديمه نغيركا نيري نسخه انت مخنياتو سني كاب استفالاله كورنا عالم زلسب بزعبا ديمقراسي بزعبا نغستنت بزعبا ديكتاتور بزح يفلط كل خاب قانقوا ديتو مايرو كله خبر سياز مسئ بروكا كله خطا حجي اتي محدر انا نفسه كف هاجر ابز علم زلو سني زين سلسي النغرات بزنعس مصحف ملك خوينو انام نفسه كف سب انت زوهب كندي صبو مخانه نتوم هقدف بحالتون كنوبم صبو مخانه نديناي جن كيقبولنا دامبر بفلاي جن تدلاي فتحي زبال ننتي حلنو هو قسون بفلاي تمودبات حجي انت ايام زبل زلو نسا تا ديمقراسيس انا بزردان نتقاليم زفلطو امبر تحسو نايتي ديمقراسي زفلطو يمسلنن ديكتاتور ونتقال بري ترجم نتقال زفلطو يمسلنن بوليتيكا ولا خمو سوزات كمزي سيفيكس كوينا نسبة لمصحف تصحيفات نامنو سكف سفاح تبلو المجدي انت ايتي ديمقراسي زبال سفي عودي انا اب تمرتي مهاري كريو خلخو ازيو قجف مصحافيو سفيحيو قنان اسابيلكا بخمي انتايت محدرا ندحرا نسوم بيبكايو حلنا ناخو قسناي نفسو كفنا ابقينا قني وهذا نس بلا مصحف قجف تخينو كان خيسلجونا سلازي كالد حوي مستي اقديمه نغو حبيرك ازنبركو اراغو دابيلكا زي اوستبي ابز حدث مبلني بالتعامي غني لي مايك فري بمجمريا ايش مجمريا كبرحاو قاعد عن مساكا قاعد خمجيلنا ونمصخا سمعنا مخنياتو بقدامي ابز قربا غزي كاتاتلكا جميري بحقي خفتم حدي نتم تكازلنا زخون خوينو امتاي خاطو دليسي اني كلتين سلستلواني نسبه كحصرن كفتني مجمريا انا نفسي مالسي خستاي خجلز انت دا فوت خوينو اني كون حرستاي اب حرستاي زعبو خويه حجي انا بخمو خلط خلط تقدم خلط خلقو كم تزبلكو حدي السو ابز نبرنالو افتي ناي بحلنانو افتناي كللاخون افتناي كدانخون افتقلم افتناي شغرون بمولو تمحلاليفو نحنا افتعدي كنفلاله خلنا انت ايزي اسلامي ايزي خستاناي زي انا تنفلط انا راسقعت كتمام متاو كتمام ساعتنا كالي كستاي صنيحو كابو زغدنا ما مسمصه ازي سوراتات مسمصه ما زغدده فلليات داغفحن زتريو زلها بناي بهيرات ببعينو تخستاي كبل كيلو سلازي ازي حدتي تنقي مال كندي زياده كبل كصبوبه زخير داغفحو يخيدالو حادي كلايتي قد محجز حلفت ابزا رمم ساكا انتاي تبل نيركاسي بزعبا زي انا المجمريا غزي انا تغرينيا تبل كستاي دسمعكو اب شعبيا خطبل إلكا دحري ناتنا 9 حدن زبلا قالا وريت كايركا انتاي كبل مسوتو انسي انت دا منسي لا ونتاخ مسينا افتنا 4 حجي خم بعل ابوخا بعل راس تسمى بعل كلهم زم عبيتي تكراي تقبلوا نيرهم اليوم كميدات نيرا مالتيسا زياتاناتي مجي كلاي تحطو تخون نمنتاي دا تكراي تغرينينو اوك سالسيتي حتى ردبلت زي قرب اسبريامو مستعد ما خازف قدو تخينم بري حدا كابت زبحال كلهم خصاي كوينهم ديوم بزعبا زاناي بهر جبرتي نزبحال بشحن 987 تلاقيخو حسن كيكيا كاب نايمن مخانو زي فلوتيو متيو افت محبر جبرتي متيو حدا حتى حتتون بهيرات اب اريتريا يتكلالو
ببشمو سلازي انت دا ابز تبلو خونكم ناي قدن حدا نجر كان كبروا لكم السود ما انتهت مطلب زنبرت جنزب موصع وا شمنا دا ابم تاخوت زي حجي بز بعدلو بخمي زي 80 شو عتني يزبلكا زلخو سلازي افتا وانتيا افتي محبر جبرت زنبره هوكوتيو اكلته تمقيلو مخنيا وا منتنا شمنا بخساي دينا خرخبو نو از بهرات سلز انت خرد دلي مسلكا ايفن انت نويحتي نغرات لن امتاخم لزلي از بهرات يلون زفطرو بعل زلو سرعه اب اريتريا نتقمي بزمصلو غير سلازغبرو بناتو دلي دايمبري يغزا كم زنبره كمزي بدون باسبورت زغزو كمو ونشيت كم زنبره خراغص الى زي امصي يازلخو سلازي از بحق زخونه يو ازي بخمي تريو بزي لكادلي مايك فري ملس حاسبه اوكي ثانك يو حوات تا قدامي تحطو حو مهرتا بعنت وي ون صبو حسابات قدري كان نيركا صبو يو خمس زبلكاي ون دايديو تي ميديا حج نبلو زلنا حدا خبط صراحته كومنتات زتغبرو ون نيرم ناي بعل دكتور دانيال رزن زترغموم كاب ديكتاتورشيب ناب ديموكراسي زبل ناب تغرينيا تترغم ነገር አለው ግን እግረ መንገድ ይከስሐውኩም ሲ حتى الاشتي مصحف 2010 صحيفياس ناي ግጥምታት እክብካብ ያኔራ ሕጂ ገለ ሰባት ተረኽቦምሽ መጽሐፋታ በጽሐት ካላል ካትቦምሽ ወይ መሰበሏስ ወይ ዜማ ዳለይ ትገብረላ ብልኻ ሸምቡዎት መጽሐፍ ከፊቶምዚ ቢት ገጽ ኮያታ መጽሐፍ ግጥሞ ምዃነን ምስራይ ወንስ ዜማ ዳለይ ትገብረላ ብሉንሞ ክራር እንደዴ ለመድኳ ጸኒሕ በራነ እንደ ሓሰብ ኮይኮነ تقدم ولا مشيت قل متيهم ببالك يا بجزء راح وسدات بلا مالتي نايم باب لندي ابزي لولو كنت زبالك حبيت متحفات قال ترجم كا تعرف اللي تخيلنيها زبالته نعشتي وخمس بوكلت نجر قل اتي قديل زول انتاي مثلنا انا كمزي بب عسرت بب شمنت توادادي بسر ابزز زلو هاجرات زلو صقاتا كتقم قدام دي قال لي تاكيبو خيدو بعد ودنا بعد اسكندنافيا بمولو قالت مسالت يفلتي كمزيلنا جروبنا مصحف كنا نبب دليناتو بلوم نعو اتيقا قطعات قال حجتاي جز شغل نزل مسلكم حوا ولا ناين حوارج سرعات لقيش كمان انتهي شجر كوفيلكا مصحف ديسكاس تتكبر لمدي يدليو سويل بحال دبت زمت ነገር አይኮነ نعو زخون تعقست زلو وسب يلا بدوفو مصحف ولا ما اوتوبوس تكيت ابزي اوروباس بدحريتا اي تدربي انا حدا ساعه تقلقلك تبل تلوا الورا كمي دحانو دادا تفيكا قال لا بلس ابي كم زدرب يا عيري يدربي مثلا تاتكيت على تبلس خنا بقال قديبسي اندي ابي كم زلخ ما انا اخوان اوكي قولوا اوكي ابي كم دلا وانا يا اخوان لك انا اوتوبوس تكيت بدحريان بقدميان كتنبب تعقست تديبلك متحفنا من باب تعقستي كل وكاي كلن ማለት ስለዚህ ከምዝበልካዩ አገዳሲ ግን ረኺብካ አኪብካ ወላ በአስተምሮ መንገድካ ወላ ቁሩብ ከማን ሳላት ቴክኖሎጂ ረአዩ ሕጂ ኮሙ ብክለት ተዳሉ ነተኸንብብ ዝቀበል ሰደሉ ነተኸንብብ ዘይክልካ አ ቪዲዮ ዘንቡዋ ሰባት ትሬን ትገብር የንቡዋ ሰሙናዊ ሓደ ቻፕተር ዲገለ ምስ አብነታት እንዳገበሩ ከቅርቦን ተቂሎም እዚ ናይ ሕብረተሰብ ምህናጽ ወያታ አሳስባ ፎልክ ቢልዲንግ ብሎሎብዚ ከምዚ አራራና ሕብረተሰባት ኩሎም ቶም አምራት ዲሞክራዊ አምራት ወላቲ ናይ ስርዓታት ፖለቲካ ከመይ ይስራሕ ገለ አንተ ተዝምዝሞት ዘለው ዝነጥሩ ዘለው አምቼ መጽሐፍ አላህ ማርቤጅ ነው ካለ ዝነጥሩ ዘለው ዚና ናብዚ ኮምፒውተር ይነጥረው ናብዚ ይወጡ ተፈሪሕ ያህል ስለዚህ ታዩ ብዙሕ ስራሕ ይጽበየና ኣሎ ንዑ ተርጉምካ ምድላው ከድልዩ ንዑታት ዝኸውን ሲ ይትረፍ መባእታዊ ቶም ደሓን መረዳእታ ዘለካ ሰባት ዩኒቨርሲቲ ደረጃ ተማሃረ ደሓን ቦታታት ዝሰርሕ ዘለኹም አንኮይ ተቀራሪቡስ ይህን ክብል ዘየለ ስለዚህ انا ተቀዳሚ ተሕጂ ቀዳምነት ክስራ ኣለዋ ዝብል ዘለኹ ሜዲያ ጌርካ ህዝብ ኩሉ ድካታተሎ ሜዲያ ዝገበርካ
نخمزيتات عينت نجارات أمسيخا بزح كتكات علم تقل كتزارب ولا تقل نجارات كتجبر تقليها أوكي تا خلي تحطه والتقد بقدام ما يفتزربا ينتهي حنتوي ونابره يعني تقرينيات راح يكون كنت زاريب أنا قالوا أط بيهراتون أنا أيكون كنيدا أماني إلسالة ناي تاريخ مهور زتصحافو أرتيكل تقيسا نيرا شعور أماني إلسالة تقرينيا زبهال بيهر ودب زفطورو بتقرينيا زبهال بيهر يلن يبلا أماني إل أفتو صحفو أب حنت عالم زتصحافو معناتي سلازي أنا غايلة أب أدمي أفتو تمكري بيهر زبك قابت زنبو بيهر زبك نابير ترى ብሄር እቲ መዐቀኒ ናይ ብሄር ክራይተርያ ዘማልእ የለን ኣብ ኤርትራ እንታይ ደኣ እዩ ሊንግዊስቲክ አይደንቲቲ እዩ ኣብ ቋንቋ ተመርኮሰ መንነት እዩ ኦኬ ሕጂ ረኣይዎ ትግራይ ትግርኝ ንኣብነት ኣፍታ ዝበልኩማ ትግራይ ዓዲ እዩ ሃገር እዩ ከምዚ ከባቢ ናይ ኢትዮጵያ ሓደ ከባቢ ትግርኝ ከሞ ከባቢ ዲ እንታይ እዩ ነዛ ኤርትራ ወይ ንኸበሳ ድዩ ትግርኝ ዝበሃል ነይሩ ሽዑ ወይስ ቋንቋኡ ዲ መፀውዒኡ ነይሩ ትፍልልይ ኮበዳ መስለኩም ኣሕዋት ትግርኛ ቋንቋ ዝበሃል እዛረበሉ እንዴ ደለኹ ኣብ ቋንቋ ዳ መንደኻባይን ለዓለ ትግርኛ ዛረብ ይጅብዝ ማለት ወይ ጃራ anyway ዳይ ትግርኛ ነይሩ ቋንቋ እንታይ ድብል ደለኹ እቲ ሕብረተሰባት እንዳታት ቀቢላታት ይነሩ እንዳታት ቀቢላታት ስለዝነበረ ካብኡን ወፅእ እቲ ውድብ በብዝዛረብዎ ቋንቋ ከም ብሄር ክጽውዕ እዮም ኢሉ ኣብቲ ግዜ ቅዋም እኮ ተላዒሉ ነይሩ ዝሕቶ ኣብኡ ምስተላዕለ በብዝዛረብዎ ቋንቋ እዮም ክጽውዑ ተባሂሉ ሕራይ እቶም ራሻይዳ ቋንቋኦም ዓረቢ ግን ብሄሮ ብሄር ራሻይዳ ይጽውዕ عصاورتا نحن عصاورتاينا صاحي كنا نتولو نو صاحيكم تزاربو سقوم صاحيكم بهيركم تباهيلو اوكي لتغرينيا تزارب حزبغا نعسقا تغرينيا خاتزارب بهير تغرينيا خاتباهيلو بتصغا تقبيلوا نزيا تغرينيا خاتبل جبرتي بتصغا يتقبلها معناتو تمعقني ناي بهير زصوع كلاتن ليمالا انت خوينن ابلعل كلني تصعين حجر أيوة أحوات جبرتي بهر سلسلة تقول كله ترى يكون تحطه تنكالو أتون بزيد الله ينا تصعين ناين لبلاد الله أنا أنت يدبل دلهو عند حردا أوراجاتات نبزوباق يروت ود بالكاتن صرصر كونكا نهزب مننت كعدل كله أتودب كتن صرصر عليك حال تقرينيان يروديو كم بهر دينا نبل دلنا صقم يلا حرايم بر نيرو حراي توم قالوا أت بهرات نحن خمسكم صوع عند اللينا أنت يلومك أنت هي مالتي سلذي أنا تزرب هذا صحوه أسفح ناس كن رأي نقدمي تسكن رأي نزل له شجرات كفتح زخيل أنتاي نابهز بخامة ملاسي نهزب إرترا دليتات كات إن كانوا خمود بأكن تتغير اتهزبي أنتاي زدل بيناي من قدينة شجرات خفتح مس حزب تلازيبكا كاب حزب زمص بفتح انتيخا زنتي أأمينكا أرديخا عجيبكا كخيين زكا على اللخنتات كحساب على صباح نقوغن شجري خوبل تدي تجيرو دليتكا قبل على زيغاتات سيئنكا خد كيديخا دليتكا قبل على خالو اتعيكا سيقع زخدكا كيديخا شجر على كل شيء بزي عقوتو بزي دليتو تغيدكا يتخيد تغيد تصنيكا نفتحي على سالهم دابلكا كما يجركا اخامو فتحاو دي تخون فتحاو تكون تكونكا قبل على سبات ناتكا امنتو ناتكا دليت سعينكا اي تخيد كاب تحتنا العلي دي بسلطانكا كاب العلن تحت اي ورد لذي اتي انا تحساب زقربو زلقو خنفتح حبتا صباح نقول دلي هاجرسي اولنتان عليتن زيغاتات تمركوس نجر نجبا امبري تغرينيا ቋንቋ እንዳተዛረብኩ ትግርኛ ዝበሃል ህዝቢ የለን ክብል አይክእልን ከምኡ ገይሮም አቅሪቦም ነይሮም ቶም ዝቆንጨልዎ ሱድ አመበዲ ዓቢ ኣነ ከበይ ገይሮም ክብል ከምኡ ክበሃል ከሎ እቲ ህዝቢ ክቕበሎ ደሊ የለኹም እቲ ህዝቢ እንታይ ክብል ኣለዎ አንቱም ኣሕዋት
خالد كم زغب لايكم بتقرني عندها تزارب تقرني عندك كبر اتليست بخال ቋንቋ ተደዛረብሲ ምናልባት ህላዌና ወና ይፈልጥን ክብል ዝኽእል ክመጽ ይኽእል ስለዚ ታይ ብል ኣሕዋት እቲ ሓሳብ ብመሰረቱ ንምንታይ ዘምጾ ዘለኹ ፍታሕ ዘይዕግበት ኣሎ ንሕና ከምዚ ይኮና ብውድብ ተጻዒድና ዝብል ኣሎ እዚ ቅሬታታት ዝኸሎ ነዚ ከይሰማዕካ ስቆልካ ምኻድ እስኻውን ካፍቲ ድሌቱ ዝጻዓነ ስርዓት ከይተፈለኻ ክትረአኻ ስኻውን ዕድልኻ ሲኢካበር ከምኡ ጌርካኻ ክትጽዕን ማለት ድሌታትካ ስለዚ ነዚ ባህላዚ ብእትኸንስዕሮ ምእንቲ ንነዊሕ ቅምጥምት ናብ ህዝቢ ወሪድና ድሌታት ህዝቢ እንዳሰማዕና ንኸይድ እምበር ንኹሉ ከተዕሙኖ ከተዕግቦ ስለዘይትኽእል ኢልካ ነዚኦም ንጽዓኖም ነዚኦም ግን ድሓን ዓጊቦም ኣለዉ ንኸይድ ኢልካ ዝኽየድ ፍታሕ ኣይኮነን ኦኬ ወል ድሓን ሕቶ ድሕተተን ንጽልኢ ዝኹሉ ዝብሎ ዘለኹ ጽልኢ ብልዕሊ ህዝቢ ትግርኛ ኣለኒ እንተኾይኑ ጌጋ ኣለኻ ትመረዳእታ ጥራሕ ድብል ግን ብዙሓት 400 ሰባብ ዘለዎ ሓደ ስኻ ስለኹም ትብል ዘለኻ ርእይቶኻ ይፀገም የለ እሞ ማይክ ፍሪ ናቶም ዝቕፅሉ ኣሕዋት ክገድፎ ኣሎ አሎ ተኻላይ ኣይተመልሰትን ክቡር ሓው ኻልድ سوري انت نيرا مو تسالسيت مخانا ينبري تقدميتي تا تجرينيا تقول كاليتي تجراي تجريني تسالسيت انت نيرا تحطه من الوضع يتحفظ وانا اللهم اني كلتي راح تحيفه تمجمر يقال لك كمزي مشتم كم حرستت متن عدنا بزنبرنا لوزنا كبس اقول جزين نفلطو زنبرنا بيجكا اسلامي كستانا اذا عينت كستاي نبرن مسكيزي اب كتما انداتخا فلتن دابلكا تصوراسي كندي خصابب زخيل نتخستاي اندغاف عند مقاقلن يخيدالو سلازي لوطي يمصن ممققال بزيحو ثاني را تقدماي تخلايتي ساد شحن 909 زي 87 كمزول فها قبلو قينو متيو سوزي منشمو حسن ككيا ابتي محبر جبرتي بزعبا مننت زي بهر زبال ንምግባር ስለ ተብሉ ዘሎ ኣነ መጽ ያለሁ ሕጂ ስኻትኩም ኣቆታተይ ብምዃንኩም ነዚ ክትስዕሩሉ እዚ ሓደ ነገር ክገለ ክግበር ኣለዎ እንታይ ሞድለ ዘሎ ምስተባህለ ናይ ገንዘብ ምኽፋል ብሰንኪ እዚኣ ኣብቲ ኩሉ ኣብ ክልቲኡ እቲ ማሕበር ምምቕቃልን ምባንን ጀሚሩ ስለዚ ይሽየጥ እዩ ነይሩ ከምዚ ከም ዝበልኩ ኣብ ኩወይ ዝሽየጥ ነበረ ናይ ቡዱን ፓስፖርት ናይ ኤሪትሪያ ከምኡ ዝሽየጥ ነይሩ ትብሄራት ኢለ ዝሓተካ ዘለዎ ክትምልሳት ተደሊኻ ጽቡቕ ኣይኮነን ክትገድፋት ትኽእል እያ ችግር የለን ግን እዚ ከም ተረኽበ የኸራግጽ ኢለ ማይክ ፍሪ سمع الله ولا حاجة اوكي هو نو ما ول زي ولا حد زفلت حبريتها بزعبويه بالليل ግን ሓደ ዶክመንት ሎ ኖርዌጃዊ ፕሮፌሰር ኣሎ ብዛዕባ ኣብ ላዕሊ ህዝቢ ጀበርቲ ኣብ ትውድብ ዝተወሰነ ዲስክሪሚኔተሪ ኣክሽንስ ከም ዘሎ ዝገለጾ ኣሎ ምናልባት ንኣድሚንስ ክሰደሎም ከተንብብዎ ትኽእሉ ኢኹም ኣብ ናይ ካናዳ ሚግሬሽን ኦፊስን ኣብ ናይ ስዊዲሽ ሚግሬሽን ኦፊስን ኣሎ እቲ ዶክመንት ፕሮፌሰር ኖርዌጃዊ ዘጽንዑ እዩ እቲ ውድብ ኣብ ላዕሊ ህዝቢ ጀበርቲ ዝወሰዶ መርገጺ ዝገልጽ ምናልባት ነቶም ኢንተረስትድ ዝኾኑ ከንብቡ ነቶም ኣድሚናት ክገድፈሎም የብዚ ሊንክ ካብኡ ኣትኹም ከተንብብዎ ትኽእሉ ኢኹም ብእንግሊሽ ኣሎ ነቶም ትደልዩ ከዓኒ ወላ ተሓፍለይ እሞ ብትግርኛን ብዓረብን እውን ተተርጉሙሎ እሱ ከንብብዎ ክእሉ እዮም እዚ ዝበልካዮ ግን ኣፍልጦ ስለ ዘይብለይ ብዛዕባ ኣፍልጦ ዘይብለይ ጉዳይ ከይምልስ ጌጋ መልሲ ክኸውን ስለ ዝኾነ ምስ ኦሬታ ኣይፈልጣን እታ ጉዳይ اوكي ثانك يو خالد عبد امو دحر منالبات ناي مخاتكا ጉዳይ ስለ ዝኾነ ክንደይ ሕቶ ክንቀበል እሞ ምልክት ሃበኒ ድሕሪኡ ከነፋኖ ከልዓኸ ንሕና ድማ ክንሓስበልካ ጽባሕ ስለ ተድልየና ምልክት ሃበኒ እሞ ክንደይ ሕቶ خالد 4 حتى له قلت سب له 4 سب
اوكي دو ملكت هابنمو اوكي مو 4 تحطو اوكي حقنيا برهان سايد الله دو يغلق الله اوكي سايد الله دو سايد محمد ولا سايد ام اوكي داني سولومون من خا تنطير كذا لها اوكي دنكل بل متياتك كاتم كالوت يلون مسلني دنكل حزمو نصرن حصيرن حتو تبجهم لكم تجزي يلن دما قالها وكتاب جي فور ايفر قالها جي فور ايفر الله اوكي مايك اوكي سلام بملوكم قبل على ساعتي عونا خالد تعمي حدا خاطم صبغ استمروا تبنا عونا عمود لك نسبير تراون عاشه حسابن عشان لو تنتبيها خمس جنفتو قتيله بهراو ودب كلنا خم نفلطو ውጤታዊ አይኮነን ንሪዮ ኣለና ብወገን ናትካ ሕጂ ከም ደለይቲ ፍትሒ ፔቲሽን ገርና ዝኾነት ውድብ ብብሄር ወዲባን ዘላ ንኸተቋርፆ ፔቲሽን ሳይን እንተገበርናስ እንታይ ርእይቶ ትበላ ብድሕሪኡ እንድሕርዚ ኣገዳስነት ሃልይዎ ከዓ ሓንቲ ውድብ ንኤርትራ ሙሉእ ወኪላ ክትወፅእ ትኽእል ካብ ደላይቲ ፍትሒ ሙሉእ ንኽንበፅሖ ዘለኹ ከም ሕቶ ርእይተ እየ እሞ ኣብዛ ናይ ብሄራዊ ውድብ ፔቲሽን ገርና እተን ውድባት ብብሄር ቆይመን ዘለዋ ደው ንኽብላስ እንታይ ርእይቶ ትበላ ሕተይ የቐኒየለይ ብጣዕሚ መስክነካ اوكي متخلى تحتو من لها افريكا تاب لها دو دانيال سولومون تورد لها داني سولومون تتركلا لانشا عملانشا ويكا سلامتا حدرو محزا حدر ملكت صحيفه لك كوي سلام فتحي حدري حزا رجاي لك حدري حدر حزا اوكي طب لانشا سلامتا لها انكي ليلو لها حدش راي اوكي لا لها دو هبيدا خيدم زياتو اسمع له داني الله سمع له انا سوري هذا وين سمع له قول هراي تسمع له لا اوكي ثانك يو خالد عبدو بس هو مبري بتعمل زبلي انا انتي خولد المسلكه ابزي حدي كم قايد زاربو زلو ማለት አይራሁን እኮ መጥም ለማይሞጥን ابزي بالشريعه اينا نراح زولا حدشت مصيوم كون جبرت نبينم تفچلوم غلغله زبل بزح قفات يسمعي حجي ولا خم አይራሁን እንዴ ከምራይ ግን ولا انت موطت بالشريعه اينا نمراح لهم ابنت مسلم دحمتهم سي እቲ ሸሪዓ መምራህ እንደ መምራህ ንዖም ድዱጥ ንህዝብ ትግርኛ እንታይ ከራሃው ሁሉ ይኽእል ምናልባት እንተ መጥዩ ማለት ሸሪዓ ሲ አይ ቲንክ ንዖም ጥራሕ ተሐድፍ ንዖም ጥራሕ ይቆምበር ሓደ ትግርኛ ኣብ ሸሪዓ ዕላል እታ ዕላል ካብ ኣርእስቲ ትወፅእ ኣለኻ እታ ነበረት ቶፒክ ወይ ከዓ እታ ኣርእስቲ ከማይ ነበረት እሞ መን ኢኻ መደለኻ ሕድሪ እዚኣ ስገራ ንዑ ትምልከት ኣይኮነትን እዚኣ ሕድሪ حدر لهادو حدر اللهادو حزبا
ኣለኹ ቀይሕ ኣልግሰለይ ቀይሕ ኖ ክትፅሕፍ ኣይትኽእልኒ ኢኻ ክትነጥር ኣይትኽእልኒ ኢኻ እስማዕ ኣለኹ ትስማዕ ኣለኻ በጃኻትኩም እቲ እሱ ዝሃቦ ቶፒካው እስኪ በጃኹም ሕተትዎ ካው ቴንክ ዩ هراي قنيلي اوكي سلام كم يمشيكم كم يحدثكم كبرات حوات خالد عبدو صبوق جليس كالنا نافي حتو انتاي كبل دليل اذن زلوا ودبا باوراجهون ببهر زتودبا لوا كم اون بهايمانو كبر حاوكالد ሃገራዊ ጉዳይ ረሲዕን ብጥርኑፍ በሃገር ጉዳይ ምቅላስ ገዲፈን በብጉጅለአን ወይ በሃይማኖት ዝቃለሳ እዚ የርባሐና ዶ ትብሎ እንተ ገበርና ሕሸና ምዝህጅ ደሎ ህውኽ ኩነታት በሃይማኖት በአውራጃ በዓሌት መፅኡ ለዚ ዶስፈ ሓቢልካ መገለጽ ካልና ገለ ከሕብዮ ድኽእል ንፈና ድኽእል ስለዚህ ሕማቅ ጊዜ ይደሎ ብስልምና ድብል አሎ ብአጋዚያን ድብል አሎ እዚ ከምዚ ዳመሰለን ህዝብና አሰቃቂ ዝኾነሲ እስከስ አስፍሕ ቢልካ አርግጋ አብለና ይኽብል ተቀኒለይ ተሰማዕኩም ንሳያት ሓተይ ማይክ ፍሪ اوكي كاريد نابخ يا تا تنحط خاين اوكي ثانك يو اوكي اسمع الله الله اسمع اوكي حره اوكي ثلاثه حطتات وسيد الله معناتي ويل هاو جي فور ايفر انت مثلك اب ودباتات كل شعب اب قالسنا كايدو زلنا نت مدرخ سلا كنأكوس لندن زلنا خاو تبقيسك خاو متبلكم زلقا يردعني جن كل شعب بيتيشن جيركا نقل بهيرات ناي قل ودبات قل كتفرسن كتعطوان قل ايك على السب ببت زموصلو يزق على تايد اخذ قبل زحاشة مقالة سبايتات فترمو كل سبنا بخامس متى الساتن كثيرا اتي حيزون أزلوا أجندة خمسة أو تريان وين أبغى يتنبرا ويقيهما نتفق مالتي راح نتاي جد إصغاء نتسوم زل على وعطات أكو مديت كتجبرت تفتنا لك تايو لمن تايم بيهر نبينهم قيمة لمن تايم ناي بيهر ودوات زجبر زلوا اتلقيلهم زلوا حتى جنين دي كل على زجبوا دي نتاي قد حطهم نعو سمعك نتناتهم حتى أكوموديت زجبر ترنافع حيل فتير كان تقيتك إسقان تاي بتشين جل دجبر لك بعلم كوريهم ونحن بيننا خلنا نمصلوت يلا زوم سوات زيهم كات حطونا هون كم حطوا لهم لو سلازي مزيهم كنا تقاليسنا لو تنتنسينا تربحتينا نقوني لهم نابتقال سقط سنبرو عدام زقنا بوليتيكا وتحسوا زلوا مدرعي حزب كم بجاسي اتزبلت عجبا ناي بوليتيكا ناي كبصوتا وصع مغوار نبوليتيكا حيلتات زحاش مارات خونكا نمصاي اوكي سلازي اتي بيتيشن جل غيركا ومعس نحنا خمسروتو كوتراي نبرنا نمفراسومون تراي كولن جلو كان تايدا زبلت زحاش مارات خونكا امو انا عناتهم حتون زملس ودابه حيسكا علامه حيسكا انتقيدكا እሳቶም እናባኻ ዘይመፅሉ ምክንያት አይሁን ፔቲሽን ገለ ከይበልካ ብስራሕ ንብዙሓት ክትከስብ ትኽእል ስለ ተሓንቲ ካልአይቲ ዝበልካያ ግን ነውበላ ነዚ ኩሉ መንእሰይ ኣብዚ ዘሎ ጠርኒፋት ከይድ ሓንቲ ናይ ደለይቲ ፍትሒ ውድብ ነነና ሓንቲ ፅቡቅ ኣይኮነን ኩሉ ሻዕ ሓንቲ እንታይ ፅቡቅ ፈድያት እናዓሚ ሕጂ ምስትያት እንዳተጣማመታ ዝኸዳ ክህልዋን ኣለዎን ኩሉ ሻዕ ነቲ ዝኸይድ ዘሎ ቃልሲ بجيجا من قد خيتلو زحاشة من قد حيزاخا تمتصح عن تقتلو النالو اتليس نايتي اكايدات اليكاس فتيخان تليكان مساعة قبص الكونا يقولو زحاشة زبالت كومي كل شيء بوليتيكا نمنتاخا مالتي بارت سيستم تفوتو ابنور هاجر مغنياتو اتحادة خاب تحادة زحاشة خوين قوة سلازدلي السو نتخالق تغطفت يرولو تخالق زيادة لا تعارى
እንዳሓሸ ነገር እንዳሰርሑ ንክኸዱ ኣማራፂ ህልወካ ማለት ስለዚ እቲ ሓንቲ ጥራሕ ርዳእኒ ነዚ ዘሎ መድረኽ ስጋዕ ንልውጦ ናይ ሓባር ኣጀንዳ ሒዝና ዘይንኸይድ ኣብ ሃገር ምስ በፃሕና ድሕሪኡ በብዝመሰሎ ፖለቲካዊ መደብ ዕዮታት ሒዙ ትውድባት ዘይሰርሕ ዝብል ነዊሕ ተዛረብናሉ ነይሩ ሓንቲ ዝሪኣ ዘለኹ ካብዘን ሕቶታትኩም ኣሕዋት እንታይ እያ ንነዊሕ ግዜ ኣብቲ ዝኸይድ ዝነበረ ፖለቲካዊ ነገር ኣይነበርኩምን እምበር ብዙሕ ተኻቲዑ ፍታሕ ዝተገብረሉ ሕቶታት ኣብዚ ከም ሕቶ ተልዕልዎ ኣለኹም ሕጂ ገለ ኣሕዋት ብፍላይ ዕላላ ዘለዓሎ ብሸሪዓ ንመራሕ ዝብላ ብሸሪዓ ንመራሕ ትብል ውድብ የላን ሕጂ ህዝቢ ኤርትራ ብሸሪዓ ክመራሕ ኣለዎ ትብል ውድብ የላን ኣብቲ ዝተገብረ ጉባኤታት ክንደይ ክትዒ ተኻይድዎ ክንደይ ክትዕ ተኻይድዎ ነቲ ከምኡ ዝብል ክወፅእ ኣለዎ ተባሂሉ ካብቲ ኣርቲክል 3-4 ገለ ዝበሃል ዝነበረ ከም ዝወፅእ ተገይሩ እዝስ ሓሊፉ ተናይ ጀሃዝ ዝነበራ ውድባት እውን ኣስማተን ቀይረን ሪፎርም ገይረን ናብኡ ናብቲ ጉባኤታት ኣትየን ኣብቲ ባይቶ ኣባላት ኮይነን ንኽሰርሓ ነዊሕ ተፃሒርዎ ብዙሓት ኣሕዋት ኣመንቲ እስልምናን ኣመንቲ ክርስትናን ብሓባር ኮይኖም ክንደይ ግዜ ኣብ ደብረ ዘይቲ ኣብ ኣዋሳ ኣብ ገለ ብዙሕ ክትዕ ተኻይድዎ ዝተረፈ ነገር እዩ ብዙሕ ክትዕ ኣካይድ እዩ ነተን ናይ ብሄር ሕቶ ዘልዕላ ዝነበራ ከምኡ ፀቕጢ ተገይሩ ነዚ ናይዚኦም ፀቕጢ ኣብቲ ክትዓት ማለት እዩ ስለዚ ሕጂ ብዚ ሰዓት እዚ ህዝቢ ኤርትራ ብሸሪዓ ክመሓደር ኣለዎ ኢላ ትኸይድ ውድብ እዚ ኣላ እንተልካኒ ወል እዚ ሓድሽ ሓበሬታ ንዓይ እምበር እቲ ቃልሲ ስጋዕ ናይ ኣዋሳ ጉባኤ ዘካየደ ነቲ ባይቶ ዝፈጠረ ኣካል እዚታት ተኻቲዑ ድሕሪ ነዊሕ ክትዕ ሕድገታት ተገይሩ ተባሂሉ ኣልጊሶም እሱ ከዓ ንህዝቢ ኤርትራ ኣይኮነን ነይሩ ንሕና ብሸሪዓ ክነመሓደር ኢና ዝብሉ እዮም ነይሩ ስለዚ እዚ ጉዳይ ኣብ ከምዚ ዕልማዊ ዝኾነ ሃገር ከኺደና ኣይኮነን ተባሂሉ ነዊሕ ክትዕ ዝተኻየደሉ ነይሩ ሽዑ ስለዚ ነቲ ዝኸይድ ዝነበረ ክትዕ ካብዘይ ምክትታል ዝመፀ ይመስለኒ ስለዚ ታሕቶኻ ምናልባት እንተመፅዩ ኣነ ምናልባት እንተዘይመፅእ ኢልና ነሕለፎ ክመፅእ ኣይክእልን እዩ ዝብል እምነት እዩ ዘለኒ ምክንያቱ ኣብ ከምዚ ናትና ዓይነት ሕብረተሰብ ኣቃውማ ንኸምኡ ክኸይድ ኣይክእል ናይ ሱዳን ንረኣዮ ናይ ሱዳን ኣካያይዳሲ ክልተ ሃገር እኮ ፈጢሩ ከምኡስ ከኺድ ኣይክእልን ስለዚ ንኸምኡ ዓይነት መደብ ሕዮ ሒዙ ዝኸይድ ኣሎ ኢለ ስለዘይፈልጥ ስለዘይ ከምኡ ዝኸይድ ስለዘይ ውድብ ኣሎ ኢለ ስለዘይኣምን ነዚ እንተመፀኸ ዝብል እንተዘይመፀኸ ኢልና ንሕለፎ እሞ የለን ክመፅእ ኣይክእልን ዝብል እዩ እምነተይ እታ ሕድሪ ዘብፅዮ የርባሓልና ዶ እዚ ዝኸድኦ ዘለዎ ኣካይዳ ኣየርባሓናን ንምንታይ ኣየርባሓናን ሓባርና ተረባሓና ናይ ሓባር ክኸውን ኣሎ እታ ዝዓበየት ሽግር ደጋጊመ ድብላ እንታይ መስለኩም ኣሕዋት ከም ኤርትራውያን ናይ ሓባር ፀገም ገጢሙና ናይ ሓባር ፍታሕ ከነናድየሉ ኣለና ናይ ሓባር ፍታሕ ወሪድካ ናይ ውልቃዊ ፍታሕ ተናድየሉ እንትኾንካ ትሽግር እናገደደ እዩ ዝኸይድ ስለዚ እቲ የርባሓና ዶ ኣየርባሓናን እንታይ ዳ ንኩላትና ክርብሕ ዝኽእል ዝሓሸ ውዳበ ክንፈጥር ክንክእል ኣለና ተፃዋዊርና ነቲ ተወፂዐ ዝብል እናሰማዕና ወፅዑ ኣኮሞዴት ጌርና ዝሓሸ ኣማራፂ እንተፈጢርና ኣብ መስርሕ ቅሂሞም ክተርፉ እዮም ኣብ መስርሕ በቲ ዕላማናን በቲ ስራሕትናን እንዳተሰዓሩ ዝተርፉ ኣካላት ክህልው እዮም እንድሕር ዳኣለ ዝያዳና ጎስጒሶም ዝያዳና ሰብ ኣእሚኖም ከይዶም ከዓኒ ወል ስዒሮምና ማለት እዩ ፖለቲካ ክኣሱ እዩ ስለዚ እሶም ጎስጊሶም ንህዝቢ ኤርትራ ኩሉ ክእምኑ ክእሉ ድዮም ንሕና ኩሉ ጎስጊስና ከነእምን ንኽእል ዲና ኣብኡ እዩ ክምርኮስ ዘለዎ ኣብ መጨረሻ ግን እታ ዓበየት ክብላ ዝደሊ እንታይ እያ ሓድሕድ ክንከባበረሉን ክንተኣማመነሉን ንኽእል መድረኽ ክንፈጥር ክንክእል ኣለና ነዚ ኩሉ ጉጅለታት ዘሎ ምእንቲ ጉጅልኡ ፍሪሱ ክቐርበናን ክንቆርቦን በዚ ኣይለ ኣብዚኣ ክውድእ ሎማዓንቲ መስለኒ ፈረቓን ኮይኑ ኣሎ ደሓን ሕደሩ ንኩሉ ዝዕግብ መልሲ ኣይኩም ክኸውን ይኽእል ግን ትከኣለኒ ገይረ ኣለኹ ስለዚ ደሓን ሕደሩ ኣድሚን ማይክ ፍሪ ስናይ ኣባታ ታሆንካታ መልሲ ኸያብካ ኦኬ ቴንክ ዩ ክቡር ጋሻና ከምቲ ጉቡእ ወይ ከዓ እቲ ባህሊ ናይ ስመሩ ዕምባባ ምሃቡልና ንኽእል ናይ ጋሻ ዕምባባ ሃቡልና እሞ ኦኬ ዶ
اوكي امبابا ولنا اسكي نزغور ጋሻና ቴንክ ዩ ድማ